موازا سنبي لبس قزا زمدردو عين حيزا كعربي لتقانزا محراي كاز حجن عزمو صباح من يغزمو لنا الكل بلامو كني حكس نفالمو عادي وصف زي كسنة من كمان تدندن كدي مسكن تقدم عبيد مسكن تقدم بحر سدة توسدهم تجيبهم كل عبيدهم فتح البنا قيدهم جمد قبل زمرهم نعرف بازا قرب وياه نسمر مو بحبارنا عياه فتاني حسب لبقى بالتاني حبير كدا قدمو صبح كلامي اللمو تحق ناس من سرقة مناسير ومتبقى سعدنا انتاي ودقة زبور رزحي برقة هو الزابق الجامو حقو تسرق سلامو حزب دكي بلالو قزي مولالي قزي خانكلو كان زاخ حاصر علنا بلو إذن حفاش دمس خاصبلو علنا كابلو تركا مسلو وقت جمالو زي وازا كعرب كله تقانزا درنا دعين حيزا وقحتان قعزا تعلال كم عدغنت صباحي باسب سعنت تبحال الله بقونت بحراسة زمخنت هزبينا تغردنا بحيلنا تبدلت من تغير رزقنا عيني بالنسخان حرنتنا من داي حنفت عندي زبدات صباح قبل مخت عبي لما غير مو بدبي نركب
مزاقر نوية اسمر مو بحبر نحية عدم سلوى زباد قربي كيحم كلها حبر بدبي زيد اتصالو وترو زدبي كل وانزفو هاجر تعبي عطا ودز دزبي تاي قدالك غبا قرز عبي عطا ودز دزبي تاي قدالك غفتح زعبي عطا ودز دزبي تاي قدالك غب حق زعبي عطا ودز دزبي تاي قدالك غبز بزعبي تاي قدالك حبز زعبي تاي قدالك غبز زعبي تاي قدالك حبز زعبي حبز زعبي دمي بغبرة كم زي ما نسيت زباني قدام النافسة نعيد دقيس من مستكسة مسألة لك زي تملسة عطا ودز دزبي تاي قدالك غبا قرز عبي عطا ودز دزبي تاي قدالك غفت قرز عبي عطا ودز دزبي تاي قدالك غفت عبي عطا ودز دزبي تاي قدالك غبوز عبي تاي قدالك أبوز عبي قدالك أبوز عبي تاي قدالك أبوز عبي تاي قدالك أبوز عبي اوكي كبرات تخاتلتي نايزي مدب بشم سنيت الوفاق سنيت إريتريان سنيت ويدما الوفاق عزوز لباوي مو زخونا سلامتايك بصحكم تسفان لقوركو أنا حفتكم كوثر عبد الرحمن كاب أمريكا نقول لكم عبد المسيحكم ذلكم بفيسبوك ترينا ذلكم مرحبا قبلكم يفوتوا ناي لهم عالت دما بوزحات أحواتنا أمنت كريستيان أي لهم عالت أي ساتفونهم يزخونوا يبل أنا من تاي لهم عالتي بعال قدوس يوحنس يو سلازي روحوس بعال قدوس يوحنس يكبر لكم روحوس حدش عمت يكبر لكم تطبقوا تمنيتنا مساخم على مالتيو جيزة خي قتلكم كلكم نفت ناي لو معلتي ناي سنيت أرستين أو خاتيا قد من أم تاوي نمنتهي نازل مدب نقبر زلنا حبركم يفوتوا نسولما اتي منقح اتي مبرح اتي زلو قناتات بزعبو كنزارب كنزاتي بزعبو مبرهيتات طلو رئيتوتات الرأي والرأي الآخر تبحل زي مدنقار اتزولو بميديا نعقو كالعينة رئيتو كنهب بفلاتات بمهورات ببوليتيكاويان تخونو كبرات أحواتنا أقايش أمس إنا نزنا قرزي نتي بحلفي من إسي إيرتراوي خدانا قرص لزين دليو كمهار كنكح كبر حلو سلان دليو بخم إنا إذا بروغرام زي نسو جمع نفتي نبور مملاس مالتيو سلازي اتي ناي سنيت حبريتا ترخبو تدليهم أفتر ناي سنيت ويب سايت كود كودو تخلو أب ناي سنيت يوتيوب channel علنا وقت كودو تخلو كم أون زخون حتى طلقكم زخون رئيتو طلقكم نابانا خطأ ربوت اسفان قبر سلازي نايلو معالت رئيستي كمتي بزد حريتا يزلو مالتيو لعلاونت حقر إيرترا لعلاونت حقر إيرتران اتي اللي هيك أن تجارب ويدم السيادة الوطنية الإريترية والنخب التجراوية بإنجليزي ما Eritrean sovereignty and the Tigrayan elite. انتايوتي مالتيو تي Eritrean sovereignty ويدم اتي لونت إريترا انتاي مالتيو
انتي مالتي خأتي لحكان ناي تقارو انتي مالتي اينو تقارينا نزارب زلنا بزعما من تقارينا نزارب زلنا ازي ناي نسمعو زلنا بسوشيال ميديا خمي جرنا خن ترجمه نحن خم إيرتراواني يقبع كمي جرنا خن ردو يقبع نيزو خبره لنا تداليوم زلو كبرات أجايشنا بأركز لو معلتي كبر حاو أستاذ ناصر عمر علي كاب تكساس كومون كبر حاو دكتور إبراهيم سراج مرحبا قبلكم فتو وقاعد هنمز أخون يا هلا فيكم يا مرحبا please go ahead نني اشتي بزعبانا بسخم مفلات قال لكم عيد لين حجي مبل خندي كلا عينا سالساينا ربعينا سالسخونه تناي مفلات قرب كسغراي if you don't mind okay من مخامكم كل سبب فلتكم حجي نافتي جيزك قتلنا 5 ساعات فرقنا العلق خيت لزي دلي بزعبتنا لو معلتي ارست دخن الزرب دايركت لنا وخناتو حراي اوكي حراي اوكي شكرا انتي قدم كتبره لي دليكم ذلهم قدم بأجاشنا خجمر أستاذ ناصر عمر علي بأخا خجمري انتايو تدفنيشن حبني أبرها لي أنصر لي انتاي مالتيو لو النت نهيرة راحنا بالكلنا نصو حدا قال أيد ما أتي له انتاينا نبلو أتي إليت ناي تجارو مين يوم انتاوت يوم نمنتايم كم زعينة صراح صرحو زلو بزعبة ناي لو النتنا إيرترازو تنكفوه زلو من يوم نقرني كمو انت حطو نبخا دكتور إبراهيم سراج بناصر كجمري go ahead ناصر thank you شكرا انجينير كوثر مجمريا نقول لهم تخلالتنا لازنا لهم عنتي مدبنا كلتي قال ناي ولقي ጉዳዮም ገዲፎም ነዚ ንኸካተሉ ምሳና ኣብዚ ክውዕሉ ምምጾም እንዳመዝጎንኩ ንኩሎም ኣመንቲ ክርስትና እንቋዕ ናብዚ ናይ ሎም ዓንቲ በዓላት ፀሓኩም ክብል ይፈቱ ብምቕጻል ምስ ዶክተር ኢብራሂም ሎም ዓንቲ ዘለና ሓሳባት ኣብዚ ሼር ክገብር ብምዕዳም ከኣ ዝያዳ የመስግነኪ ማለት እዩ ያ እታ ኣርእስቲ لأولاونت كنبل نكلنا انتاي مالتنا يو لهيكان تجارو كنبل كلنا خير انتاي مالتنا يو أو هلاها لأولاونت إيرتان لهيكان تجارون بالزبل بعنصب تأميرنا نهرية إيتا مدب مثلني لأولاونت إيرتان كنبل كلنا تا إيرتان دحري أزيو استراوحنا عساتات عمتات كونتي زخونت أبتيس عن سلسن كونتي زخونت هاجر بزعبو زلوم رديتن بعبي خاتي sovereignty انتهي مالتي أبزبلنا I think تقدمتي الكياز اللي خنت بي كلمينا بقى مخاليتا sovereignty لأولاونت كبهال كله انتهيو خنت صبام انتي مهناتو تي على استبعالو قفعي الأولويات كبهار كله مونغو هاجرات بدرجة عالم مالتيو زلو زندنا بتحد وجن بتخالعك الأولويات بعلو national level بدرجة هاجر مالتيو لعلنا حقي لعلنا هزبي لعلنا قطع كله تي أوشتي إرتاويان أوشتي هاجر زملكت كأنه حجين رومجن I think بزعبا كالوت لهيكان ناي بروابتنا بفلاي كأناي تقرأي أو قداي إرتراوي لأولاونت انتا عينت ريتو إزالوهم انتا عينتها كايدا إزالوهم كامنتا إزبقس لنري أبتي بقداي وطاي ترانايو أو فوكاس قبري مالتيو لأولاونت زبل بعلو كم كونسبت خقرمكم أي درقا أي نبرن كساب شحن شد الشميتن 48 عامت مرت كبابي مالتيو بشحن 648 زي بوستفيليا تريتي زبال وعد زبال مالتيو مونغو حيالات ناي أوروبا حقرات استقبره وعل بفلاي كأنتي زكايد نبره هايمانوت زسرتو كوينات دو زبله حدش وعليو السونتايو 8 مليون حزبناي أوروبا زودة
ኣብ መንጎተን ኣብ ሽዑዝ ነበራ ሓያላት ሃገራት ዝተኻየደ ኩናት ኣብ ናይ ዕፁብ ማዕጾ ምስ በጽሑ ነገራት ብሃይማኖት ጥራሕ ይሪእዎ ስለዝነበሩ እቲ ፍታሕ ሰኪላር ዝኾነ ኣካይዳ ምኻዲቲ ኣማራጺ ተባሂሉ ነዚ ውዕል እዚ ዝፈረሙሉ እዩ ነይሩ ክልተ ኩናት ነይሮም ሓደ ካብ 1618 ክሳብ 48 ን30 ዓመት ዝኸደ ኩናት ነይሩ በቲ ሓደ እውን ካብ 68 ክሳብ 1648 ዝኾነ ኩናት ነይሩ ነዚ ደው ኣቢሎም ማለት እዩ ሮማን ኢምፓየር ሰላም ዝረኸበሉ ብውሕዱ ኣብ ነናትና ሒዝና ኣብ ውሽጥና ዝህልወና መሰላት ከም ሃገር ማለት እዩ ሴኩላር ሶቨርን ኮይና ሉላውነትና ዝሓለና ኮይና ንኽነብር ኢሎም ከም መበገሲ ኣብቲ ግዜቲ ዘምፅዎ ሓድሽ ኮንሰፕት ኮይኑ ስዒቡ ኣብቲ ድሒሩ ዝመፀ ብናይ ቬና ኮንቬንሽን ዝበሃል ኣብ ከባቢ 1815 ዝተፈረመ ከዓ ነቲ ኣብ ኣቐዲሞም ኣብ 1648 ከባቢ ዝፈረምዎ ናብ ኔክስት ሌቨል ኣፕግሬድ ገይሮሞ ብሓንሳብ ኮንካ ሃገራት ማዕረ ናይ ሶቨሬኒቲ መሰል ሓንቲ ካብታ ሓንቲ ዝያዳ ዘይብላ ገለ ዝብል ዓይነት ኣፕግሬድ ገይሮሞ ማለት እዩ እዚ ማለት ክትሪኦ ከለካ ተመሊስካ ሕጂ እቲ ዝተገብረ ሽዑ ናይ ሶቨሬኒቲ ክስታይ ንዓለም ብተዛማዲ ቀይርዋ እዩ ግን ኣብ መንጎቶም ሓያላት ዝተገብረ ስለዝነበረ እቲ ፍትሒ ዳርጋ ንውልቆም እንተዘይ ኮይኑ ነተን ካልኦት ዓለም ብፍላይ ከዓ ንሳልሳይ ዓለም ብፍላይ ከዓ ኣፍሪካ ብዙሕ ድፀሉ ኣይነበረን ከም ውፅኢት ናይዚ ከዓ ንኣብነት ኤርትራ ወይ ከዓ መብዛሕትአን ናይ ኣፍሪካ ሃገራት ድሕሪ መግዛእቲ ሃገር ክኾና ዝግበአን እዞም ንብሎም ዘለና ሓያላት ንሕሎም ከምዚ ዓይነት ውዕል ዝገበሩ ብመሰረት ፍትሕን ርትዓውነትን ዘይኮነ ወይ ከዓ ብድሌት ናይቲ ህዝቢ ዘይኮነስ እሳቶም ብናይ ገዛእ ርእሶም ናቶም ጂኦፖለቲካል ረብሓታት ብዝጠመተ ነቲ ናይ ሶቨሬኒቲ ዝበሃል ናይ ሉላውነት ትሪቲ ከተግብርዎ ተራእዮም ንኣብነት ከም በዓል ሃገር ጋና ሉላዊ ሃገር ክኾና ዝግበአን ድሕሪ መግዛእቲ ማለት እዩ ስለዘይተፈቅደለን ጥራሕ ብሓይለን ብቅልፅመን ብዙሕ ሰውራ ኣብ ኣፍሪካ እውን ከምኡ ኸይዱ ርሑቕ ከይከድና ግን ኣብ ጉዳይ ኤርትራ ማለት እዩ ኤርትራ ልክዕ ከምተን ካልኦት ድሕሪ መግዛእቲ ከም ሃገር ክትከውን ዝግባእ ዝነበረ ብሰንኪ ዝተፈላለየ ሸርሕታት ናይቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ስርዓትን ናይ ገለ ኤርትራውያንን ኣብ መወዳእታ ከዓ ሓያላት ሃገራት ከም በዓል ኣሜሪካን ከም በዓል ኣሜሪካ ናተን ናይ ውልቀን ረብሓ ብምርኣይ ወላ እኳ ኤርትራ ከምቲ መን ዳላስ ዝብልዎ ኢልዎ ዝበሃል ወላ እኳ ብዓይኒ ፍትሕን ብዓይኒ ርትዕን ድሌት ናይ ህዝቢ ኤርትራ ደንፀባረቕ ውሳነ ክንወስን ዝግባአና ነበረ እንተኾነ ምእንቲ ናይ ጂኦፖለቲካ ረብሓታትናን ምስ ኢትዮጵያ ዘለና ዝምድናን ክንብል ኤርትራ ምስ ኢትዮጵያ ብፌደሬሽን ተተፀንበረት ወሲና ኣለና ዝብል ነቲ ባዕሎም ተሰማምዕሉ ናይ ሶቨሬኒቲ ሕጊ ኣብ ኤርትራ ክመፅእ ከሎ ኣፕላይ ከይገበሩ ንኤርትራ ኢትዮጵያ ንኤርትራ ክትጎብጠሉ ትኽእል ኩነታት ኣመቻችዮም ማለት እዩ ኢትዮጵያ ከዓ ኣብ ኤርትራ ዘይነበሩ ፀገማት ብልኡኻታ ብኮማንዲስን ብገለን ዘይምርግጋ ዘይምስምማዕ ኣብ ውሽጢ ኤርትራውያን ስኒት ከም ዘየሎ ዘምስል ዓይነት ነገር ብምግባር ማለት እዩ ነቲ ናይ ኤርትራ ሶቨሬኒቲ ኣብ ትሕቲ ኢትዮጵያ መጀመርያ ብመገዲ ፌደሬሽን ድሓር ከዓ ብርኡይ ጎበጣ ናይ ኢትዮጵያ ማለት እዩ ኤርትራ ናብ ብዘይ ድሌት ናይቲ ህዝቢ ማለት እዩ ናብ ናይ ሓይሊ ናብ ኩናት ብምኻድ ኣብ 91 እቲ ንብሎ ዘለና ሶቨሬኒቲ ናይ ኤርትራ ሓንቲ ልኡላዊትን ኣብ ዓለም እቲ ዝግባእ ክብሪ ትረክብ ሃገር ብቃልሱ ኣረጋጊፁ ማለት እዩ እዚ ጥራሕ ዘይኮነ ነዚ ብሓይሊ ዘምፅኦ ብኩናት ተዓዊቱ ዘምፅኦ ናፅነቱ በቲ ዓለም ዝርዳእ ቋንቋ ሌጂስመሲ ወይ ከዓ ሕጋውነት ክህልዎ ምእንቲ ኣብ 93 ሬፈረንደም ብምግባር ዓለም ብምሉኡ ክቕበሎ ብዝኽእል መንገድን ተዛዚሙ ማለት እዩ ስለዚ ንኤርትራውያን ንዓና ማለት እዩ እዚ ሶቨሬኒቲ ማለት እዚ ኩሉ እዚ ደረጃ ብደረጃ ኣብ ዓሰርተታት ዓመታት ካብ ኣዝዩ ንጹር ዝኾነ ራእይ ናይ ወለድናን ብድሕሪኡ ከዓ ዝወለዶ ዝስዒቡ ዘምፅኦ ዘምፃ ኤርትራ እዩ ማለት እዩ ስለዚ ተጋሩ እልት ተጋሩ ኸነዚ ብኸመይ ይርድእዎ ኣናብቦኦምሲ ከም ዝናህና ድዩ ወላስ ፍልይ ዝበለ ኢልና እንተደኣ ክንሪኦ ኮይና
اب ساعه دزي انتي نقبراي مردا يزبال لومي اب 20 حرم كنا نزارب سلازلنا دارغا ምናልባት ነቲ ዝርድኦ ነቲ ጽቡቅ ገይሩ ክርድኦ ዘይደሊ ወይ ከዓ ክሳብ ሕጂ ጸማም እዝኒ ሂቡ ነቲ አካይዶም ክኸይድ ዝጸንሐን ምንጻር እንተለይ ኮይኑ ዳርጋ ኣብ ሰዓት እዚ ንጹር እዩ እሊት ተጋሩ ፍላይ እሊት ክንብል ከለና ብዚቶም ለሂቃን ንብሎም ዘለና እንታዮም እቶም ንተጋሩ በሓፈሻ መጻኢኹም ንሕና ኢና ንፈልጠልኩም እሞኒ ንሕና ኣብ ክንዳኹም ኮይና ክንመርሓኩም ኢሎም ገሊኡ ብፎርማል ገሊኡ ብዘይ ፎርማል ማለት እዩ ንነብሶም ንቅድሚት ደምፅኡ እሞኒ ብመብዛሕትኡ ንነብሱ ከም ተጋሩ ዝፈልጣ ክፋል ናይ ዚዞባ ከዓ ንኣምኖ ሊእኽና እንታይ ጎዲልና ኣይንብል ዝመስል መንገዲ መዝነት ሂብዎም ንዓሰርተታት ዓመታት ነዚ ዞባዚ ክጸልዎ ዝጸንሑ መብዛሕትኡ ከዓ ንሰላሙን ርግኣቱን ክዘርግዎ ዝጸንሑ እዞም ሰባት እዚኣቶም ኣብ ምንታይ ዝተመርኮሰ እንታይ ዓይነት ርድኢት ብዛዕባ ልኡላውነት ናይ ኤርትራ ኣለዎም ኣብ ዝብል ንእሽተይ ምናልባት ተፍኪት ክለይ ክዛረብ ክእለ ምናልባት ቅድሚ ከምኡ ምባለይ ግን ኣብታ ሶቨሬንቲ ዶክተር ኢብራሂም ትህቦ ርእቶ ተዲቡ አይ ቲንክ ንዓኻ ዕድል ክበኩም أنا أنتي دلني رقد من أفتي نمنتي يومكمو توم لهيك أنت جارو زعبا ناي لونتنا إرتاح أبو تات كأتنا كلنا قدم من يوم استاتهم definition كتبني دلني رق من يوم توم إليت لهيك أنو بلوم زلنا تجارو جن قد من أول خدنا دكتور إبراهيم سراج بزعبا ناي ناتكا definition ناي sovereignty تزاربنا جن قد من أول مقادة أهلا وسهلا ومرحبا كلهم يدلي كل المستمعين كل الحضور نرحب بكم اسم كوثر عبد الرحمن واسم حركة الوفاق الإريتري نرحب بكم جميعا أينما كنتم ونقدم هذا البرنامج موضوع اليوم هو السيادة الوطنية الإريترية والنخب التجراوية موضوع شيق جدا ضيوف الكرام اليوم الأستاذ ناصر عمر علي والدكتور إبراهيم سراج مرة أخرى أهلا وسهلا ومرحبا بكم تفضل دكتور إبراهيم سراج حراي فلما كوثر يغني لي ناصر كان قاعد حل مصاخه لو معنتي ناي امنتي كريستنا سبيشالي ناي أرثوذكسن إيرتراويان كريستيانن ثم أرثوذكس بفلاي معالتي قدس يوحنس حدش عامت كاينا ሃይማኖት በዓሊ ስለዚ ንኩሎም ኣመንቲ ክርስትና ኤርትራውያን እንኳን ሓብፀሓኩም ብሎም በታ ሓንቲ ድማ ቅድሚ 10 መዓልቲ ሰፕተምበር 1 ሰውራ ናይ ኤርትራ ብረታዊ ሰውራ ወይ ከዓ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ብጅግና ሓመድ ድሪስ ዓዋተ ዝተጀመረ ዕለት 61 ይነሩ ምናልባት ኣብ ካለ ከይናኣቱ እምበር ዓዋተን ክልተ ነገር እቲ ቃልሲ ጀሚርዎ ሓደ ናጽነት ዝሕጅ ክትገልጽዋ ጸናሕኩም ናስር ገጻ ጸናሕኩም ኤርትራ ልኡላዊት ሃገር ንምግባር ይነሩ እቲያ ካለይቲ ዕላማ ድማ ኣብ ኤርትራ ፍትሒ ንኽህሉ ተቃሊሱ ነይሩ ስለዚ እታ ልኡላዊት ሃገር ብመሪሕነት ህዝባዊ ግንባር ኣብ 91 ዓመተ ምህረት እሳ ተረጋጊጻ እቲያ ሓርነት ግን ክሳብ ሕጂ ንሕና ኳርኪብናላ 30 ዓመት ኮይኑ ፍትሒ ከይተረኽበት እንክሊል ተብለናላ ኣብዚ እንክሊል ሲ ዝሕጂ ዝዛረብሉ ዘለኹ ከውሰር ልሂቃን ተጋሩውን ኣብቲ ጉዳይና ኢዶምን እግሮምን ሰብሲቦም ጠምበላ ሒሎም ኣትዮም ሓንሳብ ክዘልፉና ሓንሳብ ክፀርፉና ሓንሳብ ኩላ ኤርትራናትና ያኽብሉና ሓንሳብ ፍርቂ ሓንቲ ኣውራጃናትና ያኽብሉና ሓንሳብ ፍርቂ ባሕሪ ሓንሳብ ኩሉ ባሕሪ እንታይ መክቱብላ ኢኻ ሸንኮለሊ ሸለውለዊ anyway እዚ እቲ ኣብ ኤርትራ ሓርነት ብዘይ ምህላው ዝመፀ ፀገሚ anyway ክልተ ነገር ከብርህ ሓንቲ እታ ልኡላውነት ትበሃል ታልሂቃን ክገልጸልከ ልኡላውነት ትበሃል ናስር ስለዝገለጻ ምድጋማ ኣይተድልየንን እያ ጥራ ሓንቲ ጎንናታ ክገልጽ ብዙሕ ግዜ እቲ ኤርትራዊ ወዲ ረቢ ንብሎ ወይ ከዓ ወዲ ማርያም ወይ በዝናይ ጀበርቲ ዘራርባ ተደሊኹም ድማ ሽፋ እንድሕር ደኣ ኮይኑ ሰብ ሃገር እንተዳኢልካዮ በዛ ስርዓት ኢሳያስ ዝነገረና ካብ ራስ ዱሜራ ክሳብ ራስ ቄሳር ትዘረባላቶም ነት ብዛዕባ እታ መሬት እንተዘይኮይኑ ብዛዕባ ካልእ ኣይዛረብን እዩ
هو لولاونت مالت لولاونت ناي مريت مالتي ابو صقم يله لولاونت مريت فولت دوبات دلوا ناي دغه هاغرات ويكا حبرات منغستات زتفلطت مالتيا بتحمتي ملكع جن لولاونت كنبلن كلنا ات حزبي لولاونت ناي حزبن لولاونت ناي حقن ونالو حاده ات هاغر لولاونت ناي حقي اللوادي بحقيات محادر تبلي حاده لولاونت ناي حزبي كنبل كلنا اتي حزبي ناي ኤርትራ ابوليتيكاوي ጉዳያቱ اب ايكونومياوي ጉዳያቱ ابتي محبراوي ጉዳያት ናይ ተሃገሩሲ ይሳተፍ ዲዩ باختغار أزراربها أبوليتيكان أب إيكونومين أم محبراو ጉዳያትሲ بمحر يمقولو ديو دبل حتون تلازم مقالكا خوينو أبوليتيكا إيكونومي محبراو ጉዳያት ني هاجركا تستاتف انت داخونكا انتاي بحال مالتي زي تهزبي لعلاونت اللو اتعدي بحقت من راح نحردا خوينا دما لعلاونت ناي حق اللو خنبل نخل سلازي أب إيرترا لعلاونت ناي تامريت اللو لعلاونت ناي تهزبن لولاونت نايتي حقنجن زي حجي خلوكم لسنا حكون هيك انت غارو خيترفوتن بلا حيلم اتيم ما شنكل الدبلنا دلون وزين كلتزين يلوان ابقال سلنا ان شاء الله كنرخبنينا تيا خلايتي اللي هيك انت بليا اللي هيك كان مالت بزي نورمال حجون بزنا يود ربي ازراربا وينا يود ماريام ازراربا من تخردعنا مالتي اتي هاجر صلوا كغبرو زخولو مالتي زيوم صلوا كغبرو زخولو بعلمانيا متداعلكي كم ذا كوستر حتى يادلخي ناي هايمانوت سبات اليت نبرم صلوا كغبرو يخولو نتوم سبات سي نغيروم كسمعوهم يخولو بخلا زراربا غبرو تيلمم يغبرو ايت غبرو تيلمم من البات اي غبرو لمثال ኤርትራ ከምዚ አንተ ዳይሎሞም كما قبلوا ايكونتن تيلمم ايكونتن يلم يقبلوا زيوم كابتم حدا اللي هيك عند بحال هايمانوت مرحتيهم كالايت اللي هيك عند بحالو ناي بوليتيكا مرحتيهم مرحتين هاجر كونو خولو وي كا جنرالاتن كورنيلاتن كوني خولو سالساي صلوتي زبحالو هابتاماتيوم ገንዘብ ዘለዎም بገንዘቦም ክጸልው ዝኽእሉ ሰለስተ رابعي بفلطاتهم كصلو زخول سبات الله زيومن اليتيوم لمثال مثال خبكي حجي الصغي انجينير يخي غزا خسرح دلي كمزيان غيركا سرحل لي نحر دايلكي الصغي زياد ولاد اللخاسي ايتخونن يا بهم غزا ايتسرحين انت الكني كم انجينير وطرح يخبل كده لما كرخركي كلني بنياتو الصغي ابلع لي انتاي مالتي اليتي تصلوالك يا باي ولا بغنزبي الناس راح بوس لذي سمعكي سلازي ناي فلطت صلوا قالهم فلطت زلوهم بفلطتهم صلوا تغبروا قال زي حجي نحنا نغبروا دلنا ام ميديا እዚ ባዕሉ እቶም ብዛዕባ ፖለቲካ ዝዛረቡ ሰባት እዚኦም በርዱ ጸሎት ሰባት እዮም እዚኦም እዮም ኤሊት ዝበሃሉ እምበር እዚኦም ኩሎም ንብሎም ደለና ምዛና ኢሎም ማዓንተር ስታሒዘ ዚያ ተጠውከብላ እዚኦም ኩሎም ትግራዎት ኤርትራውያንን ነዚ ልኡላውነት ሃገር ናይ ኤርትራሲ ከመይ ገይሮም እዮም ድሪእዎ ደለው ንብላ ደለና ኣብዚኣያ ምክንያቱ ነቲ ህዝቢ ناتي ود ربي ود مريم دبلنايو اساتهم يوم انفت دت حزو دلو هاجر كمزي ايا اتغداي كمزيو خبر دلو كمزيو بحال دلو نابولو دنغرو اساتهم سلدخونو ازيهم يمتم لهيقان يلنا نصوحهم كبليله كوسرا الجيسالا مسلني انا ايش توصغلا ناصر يا نو صبغير كاغلس كالها دكتور ابراهيم منالبات بزعبهم كبل تخوينه اندايوتي نعوم كه اتنعوم لصلوم كنتايوتي نعوم كه ناب كمزا عينت ابز حجوانسي كلهم درجه ناب حدا امصريم زلو تي صريمو زلو سكول اوف توت ناتوم تدا هنريو خوينا انتاي زبل اب كلتيو اب ايرتران اب اثيوبيان كنريوم كلنا مالتيو بزيغنتهم اثيوبياوያን ወይካ بزيغنتهم ኤርትራውያን ኮይኖም ክልቲአን ዘን ሃገራት ዚኣተን ኣብቲ ዝተመስረታሉ ኮር ፋውንዴሽን ናተን ኤርትራ ኣብ ኤርትራውነት ኢትዮጵያ ኻ ኣብ ኢትዮጵያውነት
استمسرت هاجر كنسن نزي زصنحن سورد سردن مس تي تراديشنال بوليتيكا زقيد اكايدن نصيغوم اذن كلتا هاجرات زياتن اب نيشن ستيت نابنت اب مننت اب ناي تግርኛ مننت زتمسرتا نخونا اب كلتيو بازيو كولابراتيف بزغونه منجدي بستوحده منجدي مالتيو ننوح ككايد وورد صنعو عينتها كايدا يمزخدو منالبات نمغلاصو لاكل اب اثيوبيان ابنت تي تراديشنال بوليتيكا كلهم اثيوبياويان بتي ويانن ابنت كم صلوتنا ابنت نتوم ناي اب اثيوبياويان ينايلوم اثيوبياونت زيغنت حيزم كودو صنعو اللي تسغارو انت اهن وصل كوينا ناتوما تحاسبا ناتوما كايدان زحلفه بوحد نزحلفه 34 عمت انت كنريو خوينا كل جزء اتي تراديشنال بوليتيكا نعملت اتزولو ناي اتنيك فيدراليزم بود خيد ديكونسي نيتوم الله زبحالو كلته ثلاثه عبيتين ابنت ناي اورومون ناي محران اب تحتين ابنت ناي هودك زبل بوليتيكا اتيخا نسوم كومبيرد مستوم محرا مستوم اورومون ابنت كتنا اصرون كلها 6500 زيكون حزب تግራይና ابنت نزوم كلته حزب زيوم اب كاب نبور وصائي بزخونه عينت بوليتيكا بمكياد نعام دومينيت يركا ناي مخاد بوليتيكا نزحلفه 27 قال كايرم حجي تمريسكا خطريو كلها نعملسي ويان انت اخن وزدا خوينا سي تي مبغسي تي مبغس ناي حزب تግራይ حتو تبايلو تي حقاوي ليجيسميت حتو لكع كم ناي حزب ايرترا ليجيسميت حتو تبايلو زبلت حتو انتايو ناي بهير سبات مسل اب اثيوبيا نمقلاس اب اثيوبيا نمسفان زغبرو قالسي يرون ابنت ግን انت راسو إلنا ندحريت تمليسنا خابت ماصوم تارينا يوم ويانا اب 1975 تبغيسوم اب 1975 كبغسو خلو لازم اي بهير سبات مسل بفلايكا في اب غزي هايله سلاسه زنبره عبلاله ناي حاده بهير ناي محرا مالتيو نعو نمقلاسن كلهم بهير سبات اب اثيوبيا زلو بمعرنت زنبولا اثيوبيا نمسرحهم تبغيسون ابنت ابزي كن انتينا نردا اب 1975 اتخومو زغبز نبر سرعت ناي محرا دومينانس نبر سرعت بحاده ديساو زغونه كومينستاو زغونه سرعت درغي تتكيو حجي نورمالي ازي اتي بوليتيكا تنور بوليتيكا ناتو انت اخا تصبلك كمتم كاروت ناشتو ازيم بزحات بهمو تبغيسوم زنبرو اب 1975 درغي نكلو نحزب اثيوبيا بالماما نتناتو ايديولوجي حساب زي تقبلكا دچفلق نتي كومينستاوي زغونه اكايدا ناي درغن تقبلكا خا ببهيركا ايتنكفكا بهايمانوتكا ايتنكفكا راح السغا اكل نايت عالم لخاوي ناي سرحتنياتات دربي زبحال اكلناتو غينكا طرحنا ناي كومينيزم مسفان تقالس بهايمانوتكا ابنت ذكرنسي هايدا سلاسنا ابنت نحنا نسمعوا بزعوا هايدا سلاسن تايو نابنت اب اسلامي زنبرو فوليا تحزن قفعن مقتلتني منغسو مسمت اجن ريلاتيف سبيكن اسم سلغسه اب اسلامي كم اسلامي سلازخونه طرح بهايمانوتو نسلامي اب اثيوبيا كمتي هايله سلاسه زغو ነገር አይነበረን ስለዚህ ቃልስ ሰውራ ኤርትራ ናይ ሃይማኖት ጉዳይ ነይሩ ተዝኸውን ኣብነት ምስምንጻ መንግስቱ ቃልስና ህዝብ ኤርትራ መብቅዕ ነይሩ ምክንያቱ ሕቶና ሃይማኖታዊ ጉዳይ መኾነ ነይሩ መንግስቱ ከዓ ጩዝ በለ ዕልማናዊ ንኹሉ በማዕረ ኢኳል ኦፖርቹኒቲ ዲክታተር ነይሩ ስለዚህ ዶም በለ ግን ናይ ኤርትራ ቃልሲ ናይ ናጽነት ቃልሲ ኪኖ ሃይማኖትን ኪኖ ገለን ስለዝነበረ ሰውራ ናይ ኤርትራ ቃልሲ ተቀጽሉ ናይ ትግራይ انترا كم تزبحال ناي اتنيسيتي ناي حتى ناي بهير سوات نمملاس نيرو انترا خوينو بوحدو كمان ندرجع عدلكو وهاوي اخا تصبغن حجي نريو خلنا تميلسنا نريو خلنا مالتي حتى ناي ويانه ولا كو اتي مشفنيو ناي بهير سوات نيرو انتزخو انت هونه اتي دحرنا هنسمع جمرنا ازي ناي مثل ناي رأس وساني كساب مقصال زبل ازي حجي نسمعو زلنا ناي عباي ريبوبليك تግራይ ناي ممسرات كم زخونه صبو يرو ينصرلنا مالتي حجي everything تخغبو صنحو ولا اب تግራይ ديو ولا بوليتيكو اوما بإثيوبيا خطريو خلها نزي حلم سات زي نمتغبار كم زخونه ينصرلكا مالتي نزي نمغبار اب إثيوبيا مالتي ن 27 عامت نخلتيو اورومون امحران ننوح انداتفانو مالتي تግራይ زعبللو بوليتيكا خسر حصنيهم معره زخا اب ايرترا
بساتلايت organizations like نعقوم بزموصلو زنزناتهم أكايدا بزي خيد من قد مالتيو كوم عينة معرة كخيدو بمصلح أبز حجوان أزوم اللي تجارو نبلون دلنا that's why اللي تجارو نبل نقدر دلنا بزي اللي تجراي راح نترأينا من أربعة جيجا مال أختخ بليجن ناي تجارو من النت على النايلوم نزخلت حزبزين نزنا إثيوبيان نزنا إيرتران نبور بوليتيكا وأكايدات حيسوم أب تجراي أب تجارو أب تجرينيا استمركوسة من النت أب ناي تجرينيا من النت استمركوسة نيشن ستيت راحيو نخلتيو حزبي كتاكم زخيل نتابع إيرترا زلون نتابع إثيوبيا زلون تجرينيا نخلتيو إثيوبيان إيرتران عاملو خدلو زخيل من قد زبل نايم عبلال بوليتيكا زنزحي قبل خير I think أزياء Okay, thank you أستاذ ناصر علي صبوا جركم قالتكم لين تايم مالتيو sovereignty نبعلا it is السيادة الوطنية ويدماتي تايز بحال العلاونت ناي حجر زبعلو حدا ساعات ملو كورس كتوصدلو دخلها نمتاي تفعل عليه نقر على ناي sovereignty نزارب كلنا internal على legal على بزح حلف جوجل تغير كاي بزح نقرات له ابو تو ماتش كنت حل ايدلخون ግን sovereignty ማለት እንታይ ማለት እዩ elite ድማ ከም ዝበልኩሞ ከደጋግሞ ይደሊኒ እቶም ምሁራት ዝብሉ ተጋሩ እቶም ኣብ ሚሊታሪ ከምዚ ብድሕሪና ዘሎ ስእሊ ኣብ ሚሊታሪ ንሕና መራሕቲና ዝብሉ ኣብ ሚድያ ፖለቲካል ሊደርስ ና ኢንተሊጀንስ ኦፊሰርስ ኢንፍሉዌንሻል ዝኾኑ ሰባት ፓወርፉል ሚድያ ፕሬዘንስ ዘለዎም ንሶም እዮም ኤሊት ተጋሩ ኮይኖም ዘለዉ እቲ ናይ العلاونات ناي إيرترا أب question mark وينما أب تيزبال زقتوه زلوا حجي تا خلقت حطينا تين تايا قرب تنكيف كان يركع أستاذ ناصر إن ننتايم كم عينت الرأية نتناتنا العلاونات زريوه زلوا historical background ناي قرب أمسخة ناي هاي لسلاسة كمون نايدرجي قربة بزياء دكتور إبراهيم سراج نمنتايم اتناتو من رأيان اتناي إريتريان sovereignty كم زحجو خوينو زولو اسكا قربة برحال لابزا historical background. Alright, thank you Professor. ناصر تصبوت غيرو أبري هوان ديم تلزار حاتت كيا نعا حاويسي مليسوا أنا نعطيك نقر تاعت حتو زيوم لهيك أن تقارون بلوم دلنا إلنا إنا رهيكان مالك ناي هايمانوت صلوتي ناي بوليتيكا صلوتي ناي ايكونومي صلوتي ناي محبراو غدايات صلوتي ناينا بعال نحناون كومو مستوم اليت نعاتو مالتي كندتي ميزان ناتنا مالتي كندت عقلنا ميديا هو كندت سايز كنت عقلناتنا مالتي اشري توينا اشرع بيت توينا ماكلت توينا ها ماكلت مالتي سب كميرينا امبار زم حجر كنت صنحكو لهيك ان دبلنايوم ويكا صلوتي دبلنايوم أب قداي ناي إيرترا كمي الرأي يدلوهم أنت دعال كني حنتي كم زنا يبعلي ما جيرخ جلسة طو دبل الرأي يدلوهم طو دبل معال تهاويتك عياير يا كدمي زوم اللي هيك أنا تجارو أب إيرترا كمي يمدريهم طو دبلت كنت هايا كدم مفلات كدمي مزرزارنا نحارة نمنتايم كم تقبروا دلوا بلولا ونتنا إيرترا هم ناس تقصد تصنحه أم تقطق دبلوا دلوا أنت دايركا تحطه تحيد من لس دلوا أنت عم تدري دلوا يعني عرفت لغة إذا عرف السبب بطل العجب تام خنيات العجب هو نحرد تام خنيات فليتك أيتد النقديها سلازي أبغى داينا خم تعانتوا بيقولكوا قرمون تيوم أم تعدبلوا دلوا حنسب حيوانات حنسب أوراجا بعمات قود اللون متاعم تلك متاعم دليل اللويل نحن نملس دلنا بناتي جمجم لهيكان تجارو ثلاث نجاريم دليل اللون هاجرو هري أبزر زر كأتي نحن خلي جرام كم دري واحد نجري قداميتي أنت أي دليل مسيلك أنت دا حيلم نمولو إثيوبيا كبر حواي دليل برأسي ناي تجراي بسرعة كبرتات ناي تجراي بباهلي ناي تجراي بهايمانوت ناي تجراي غيرهم نبوم لا إثيوبيا خبر دليل كم تن عسران شو حتى نحمد عسران شو من حمد تماهرو دليل كما هو دليل
እሳንተ ዘይተረኺባ ከምዛ ሕጂ ኣጋጢማቶም ደላ ንድሕሪት ማርሻንዴትሮን ድሕርዳ ተመሊሶም እንታይ ይብሉኻ ናጽነት ናይ ትግራይ ከዓ ንደሊ ይናብሉ ነዚኣ ንኽጥዕም ተባሂላ ድማ እታ ርእሰ ውሳኔ ምውሳን ክሳብ ምግልፃን ትብል ኣብታ ናይ ኢትዮጵያ ድስቱር ወይ ከዓ ቅዋማት እዮም ኣነበሩ እዮም ስለዚ ካልአይቲ ድማ እንታይ ይደልዩ ናጽነት ናይ ትግራይ ድማ ይደልዩ ነፃ ክገብርዋ ከም ገለ ኢላ ኣሰኻ ምጥዓም ተዳእሲና እንተ ብሕመቆም እንተ ብናይ ጂኦፖለቲክስ ናይ ደገ ፀቕጥታት እሳኻ ኣይትርከብን እያ ኢሎም እንተዳ ኣሚኖም ከዓ ይብሉኻ ዓባይ ትግራይ ድማ ንደሊ ይናብሉ እዛ ዓባይ ትግራይ ካብ ኤርትራ ገለ ክፋል ወሲዶም ካብ ዓፈር ገለ ጉዳይ ወሲዶም ካብ ኣምሓራ ወሲዶም ድማ ከምዚኣ ክሰርሕ ኢና ይብሉኻ ሕጂ እዚኦም ኤሊት ነዘን ሰለስተ እዚአን ግልብጥብጥ እዮም ዘብልወን ሎማዓንቲ እንድሕርዳ ንሙሉእ ኢትዮጵያ ክትመርሓ ኢኻ ኢሎሞ እተን ክልተ ይገድፈን ንኤርትራ ክመርሕ ንኢትዮጵያ ክመርሕ ተዘይኪኢሉ ናጽነት ትግራይ ይብለካ ናጽነት ተዘይኪኢሉ ዓባይ ትግራይ ይብለካ ስለዚ ኮነ ኢሎም ነዘን ሰለስተ ሕውስውስውስ እዮም ዘብልወን ሕጂ ጥራሕን ክበርሃ ጀሚረን ምስ ግዜ ስለዚ እዚአን ዝተዓማጠቃ ሰለስተ ከከም ግዜኡ እንተዝኽእሉ ኣይከኣልን ኮይኑ እምበር ሰለስቲአን ብሓንሳብ ተዝረኽቦን ሕራ ይንበሉ ናይ ኢትዮጵያ መራሕቲ ክኾኑ ዓባይ ትግራይ ድማ በይና ወላ ናጽነት ትግራይ ከዓ በይና ሰለስቲአን ተዝረኽብዎን ከማን እዞም ልሂቃን ተጋሩ ኣይምፀሉን ስለዚ ኮነ ኢሎም ዕምጦቕጡቕ ኣቢሎም መንዘን ድሌታቶም በኣኻ ኸዱ ኣለዉ ኣብዚ ጣዕመቶም እንትክጋላበጡ ማለት እዩ እምበር እዚአን እንተደኣ ኮይኖም ዝደልዩ ዘለዉ እዚኦም ልሂቃን ተጋሩ ንብሎም ዘለና ንኤርትራ ከመይ ገይሮም ይርኢዋ ንኤርትራ ልሂቃን ተጋሩ ከም ክልተ ነገር ገይሮም እዮም ድርኢዋ ሓንቲ ከም ግራት ፈረቓ ገይሮም እዮም ድርኢዋ ካብ ናስር እየ ሰሚዐ እያ መጀመርያ ግራት ፈረቓ ትብል ዘረባ ግራት ፈረቓ ማለት ኣብ ዓድና ንሓንቲ መሬትሲ ናይ ክልተ ሰባት ትኸውን እሞ እቲ ሓደ ይሓሪሱ ፍርቂ ከዓ ነቲ ሓደ ዝህቦ ማለት ስለዚ ከም ግራት ፈረቓ እዮም ድርኢዋ እዚኣ ግራት ፈረቓ እንታይ ማለት እዩ ኢትዮጵያ እንድሕርዳ ጥዒማቶም ኢትዮጵያውያን ኮኑ ተደይ ጥዒማቶም ከዓ ካብዛ ኤርትራ ህዝባ ድዩ ኣውራጃ ድዩ ባሕራ ድዩ ክወስዱ ይደልዩ ስለዚ ንኤርትራ ከም ምንታይ እዮም ድርኢዋ ምሽልና ሰለስተ ድሌት ኣለዎም ንኢትዮጵያ ክመርሕዋ ደልዩ እንተኽኢሎም ተዘይክኢሎም ናጽነት ትግራይ ደልዩ እንተዘይ በይና ደይ ትሰርሕ እንድሕርዳ ኮይና ድማ ዓባይ ትግራይ ይብሉኻ ስለዚ ንኤርትራ ከም ምንታይ ይርኢዋ ማለት እዩ ሓያላት ኣብ ዝኾኑሉ ግዜ ንኣሕዋትና ይኹም ምሳና ይኹም እሞ ነቶም ካልኦት ብሄራት ንዑ ሃድዱልና ይብልዎም ማለት እዩ ከምቲ መጀመርያ ምስራዓት ኢሳያስ ዕርክነት ገይሮሞ ከለዉ ዝገብሩ ነበሩ ነቶም ኩሎም ኣምሓራ ንኦሮሞ ትህድዶም ማለት እዩ ንኢትዮጵያ መሪሖም ስለዚ ንሕና ኣብቲ ተህዲድ ክንሕግዞም ይዕድሙና ስለዚ ሓንቲ ንሳ እታ ግራት ፈረቓ ዝብልዋ ክደኽሙን ከለዉ ከዓ ንዑ በጃኹም ኣማውቱና እዮም ከዓ መፅኣ ሓንቲ እዚኣ ካልአይቲ ንኤርትራ እንታይ እዮም ድርኢዋ ልኡላውነትና ብኸመይ እዮም ድርኢዎ እንተጣልካ ከም ማስተር ኪ ገይሮም እዮም ድርኢዎ ማስተር ኪ ማለት እቲ ቀንዲ መፍትሕ ወይ ምፍታሕ ርኢሲ ይባል ማስተር ኪ ሕጂ ሓደ ግዜ ጥራቂ ገዛኻ መፅኡ ይሰርቀካ ከይሰበረ ማዕፆ ከመይ ገይሩ ገዛና ኣትዩ ኢልካዮ ማስተር ኪ ኣለዎ ብለካ ማስተር ኪ ማለት ንኩሉ ዝኸፍት ማለት እዩ ስለዚ ልሂቃን ናይ ኤርትራ ልሂቃን ናይ ተጋሩ ንኤርትራ ከም ሪዘርቭ እዮም ዝቐምጥዋ ሪዘርቭ እዮም ንዕኦም ኣብ ርእሶም ኣብ ሕማቅ ግዜ ይጥቀሙት ስለዚ ኣብ ሕማቅ ግዜን ኣብ ፅቡቅ ግዜ ብካልእ ኣዘራርባ ሓያላት ምስኮኑን ድኹማት ምስኮኑን ዝጥቀሙላ ማስተር ኪ እያ ንዕኦም ከምኡ ገይሮም እዮም ድርኢዋ እታ መጀመርያ ዝበልኩኹ ከዓ ፅልግልግ ዝበለት እንድያት እያ ንኢትዮጵያ ክንመርሓ ኢና ብልካ ናፅነት ብልካ ዓባይ ትግራይ ብልካ ንኢትዮጵያ ክንመርሓ ኢና ኢልካ ናፅነት ትግራይ ኢልካ ዘልካ ላላላ ኣነ ይበልኩን ይብለካ ዓባይ ትግራይ ኢልካ ዝበልካ ኖና ኣይበልኩን በዓል ክስተ እዮም ኢሎም ይብለካ እሞ ናፅነት ኢልካ ኣነ ይኮንኩን በዓል ከለ እዮም ኢሎም እሞ ሕጂ ከዓ ንኢትዮጵያ ክመርሕ ትደልዩ ኣለኹ ኖና ኣነ ይኮንኩን ሓደ ኢሉ ተባሂሎም ድሕውስዋ ስለዚ ንኤርትራ እንታይ ይቐምጥዋ ከምዚ ትሕጃ ብጎኒ ገይሮም ከም ማስተር ኪ ክሕይሉ ከለዉ ክጥቀሙላ ክደኽሙ ከለዉ ክጥቀሙላ ከምኡ ገይሮም እዮም ኣቐሚጦማ ዘለዉ ክንርስዖ ዘይብልና ግን ቅድሚ 35 ዓመት ወይ ቅድሚ ናፅነት ናይ ኤርትራ ግን ማለሲ ይትረፍዶ ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ ኣትዮም ከቋማጥዑ ሲትረፍሲ ያኒ ናይ ኤርትራ ማለሲ ሰጥበልተ ኢሎም ሰድብሉ ሰዓት ነይሪ ናይ ሓይሊ ጉዳይ ንምሳሌ ጀብሃ ክትምስርቶም እንከላ ኣብቲ መጀመርያ ተጋድሎ ሓርነት ኤርትራ ትሕግዞም ከላ ናፅነት ናይ ኤርትራ ልኡላውነት ናይ ኤርትራ ተቐቢሎም እዮም መፅኦም ህዝባዊ ግንባር ክትሕግዞም ከላ ልኡላውነት ናይ ኤርትራ ተቐቢሎም እዮም መፅኦም ኣብ ውሽጦም ሓንሳብ ማኒፌስቶ ውፅኡ ዓባይ ትግራይ ገለመለ እሱ ግደፍዮም ክሕይሉ ከለዉ ከም የውፅኡ ክደኽሙ ከለዉ ከም የውፅኡ እምበር እዚ ሕጂ ልሂቃን ተጋሩ ንብሎም ዘለና ኣብ ውሽጦም ዘሎ ሕውስውስ ዝበለ እንታይ ኮይኑ ኢዳ ሕጂ ኣብ ኤርትራ ብግልፂ ንሰምዖ ዘለና
حاولوا دمصن سمع دلنا انت دا ريخي عصوبات دق هاجر عصوبات إرتراويان مسؤم كوينم نعو أتم سراويت تجراي نعدنا ورروا نعو متو بميسايل جيركم نعدنا وقعوا زبلو عصوبات دق هاجر مسرخبو دمصناتهم عفيلو نعو إنا خلت ناس دلنا وزي حجي زي جنرال تخلى برهان عاويلو استزاروا دحراي كقلصو إيه نمنتا يخم يعاويل كاتزاري كاتلكا أنا كونكوسي دك حدهم بلون دويد لك كمان كلهم دبلو سلازي بتوم عصوبات إرتراويان نإرتران نهزبان نهاجران أحليفهم سلاز هابوا نناي غوروبت أوراجا كمان يا ريت عديد خون أبي تبيع دلنا حنتي أوراجا هاجرهم عصوبات بينهم سلاز هابوا الزدنسي ناي لهيك أنت جارو نريو دلنا مالتي أب تاريخ بزح كيتم ولسكم من البات ناصر وستخلا خيلي أب تاريخ كنملس نخلينا استاجنا يتقدسنن يعني حي لهيك أنت جارون تاي نيروم كده أب إفترا حدا أب جزء يوحنسن أب جزء آلولان كندرين خلينا آلولان يوحنسن أب إفترا زجبور وجبن أديت بصرة بفلاي أب إفتراويان أسلامن أب إفتراويان كلهم كريستيان أسلامن زجبور أب لعلو كناما زجبورو أب دينارا زجبورو أب لعلي ساهون عساورتان زجبورو أب لعلي إفتراويان كريستيان زجبورو آلولان يوحنسن أديت بصرة إذا حالة تاريخي أب إرترا كما يجري من عمات غنان دعاتونا النيرم كلا أي أب جزية هايلة سلاسة مراحتيني هايلة سلاسة السمزم لهيك أنت داريهم نيرم زم حجين إحنا خدعات عصوبات نولهم دنبرنا شعود ما نيرم إليك تقراوت مراحتو خيرهم من إرترا ماتيوم نسرعات هايلة سلاسة كم زرقت أننا تقبورو ساتوم يم كالوت كا تجارو خوينهم أب إرترا ناتقمتو ناي إرترا لهيك أن خوينهم كم زم حجي عصوبات إرترا ونت خوينهم إرترا زيد النت وسيدهم عصوبات خوينهم نمحاري مالت هايلة سلاسة أم تيم ذو قلنا نبورو ونزيوم يوم أما خرطو نبورو إرترا وخك على كله عميدا أما خرطو ناتو زم إليت يوم نيرم مم إرتراويان كدعات ويكا عصوبات سجن يلن قال نحنا نذكره زيوم حجيب في الله ويانا حارمنا التجراي نحنا نازلتنا إرترا خمس غيرنا حق هزنا سبلو بزي قدس أنا كل شاب نتاع يدبل نجاب أبد يدبل أكاونتانت تمسونا البوليتيكا أكاونتانت نعم تحساسا إرتراوي حزباو جنبار جبهة زقبر اللهم ده يبزح ويانا ولا ويانا نعنا زقبر الله يبزح كده تحساسا نخلينا تسجمي لأن أبو السوء عبد الله وجديفنا كندر السعودة يبلنا جن تقادلو اليوم حزباوي ويانا حرنا التجراي أب إرترا أب سمانياتات أمونغو إرتراويان تقادلتي أمونغو حزباو جبارن أمونغو جبهان زنبارة زي مرده أبرز مين مسأتوه أبدي هاجرهم أبدي ملكتهم بوتا متيوم أبوداينا آتيوم أبغوني حزباو جبار كوينهم نقالسي حزب إرترا نقالسي جبهة توقعوا كات مميدا إرترا خمدوات زقبوريهم زون تاريخي درسح نجار هيكونن سلازي كل شاب إيدهم بتاعنا يملك حياة مثل مالتي بارحجي عن توبيد والكم عن توبيد والكوخ وديه انت دا حيالات كوينهم أبتي حيالات تخونوا له ساعات نحنا ستيبل كي نخون إرترا ركعت كي تخون يسرحوا كانت عسران شو عتن عمت أب سلطان دنبروه أبتنا مجمري عمت حزباو جنبار مس حق زوم كنا متعرش حموش تعمت ما فرارحيهم تتقيموا منا مسانا خوينهم نتم كانوا بهيراتنا يتبيا يفرارحوهم على دي مستبع سوغا نعانا كم زين الرقاقة أبوشتنا أجمعت نير أبي أخذ الساعة بالله سرعة سياسة قبرو دلو أبي إرترا سيكن دخمتنا يدليت فتحي إرتراويان رسيحية يكون كل يفلت دخمتنا فلت سرعة سياسة قبرو دلو فلت لو ما عندكن بزعبا اللي هيك أنت قارون الزارب سلدلنا دخمت إرتراويان دليت فتحن سرعة سياسة نقول نجيرية مالتي بر رسيحية مالتي عقونا سلازي أب حيلهم كومي تقوم لنا أنت دا دخي ممكن أنت دا دخي ممكن انتي تبهال ابتنا زي أماوتنا يدبلعنه أماوتنا مالك إيه نوعو زي ناي مننت بوليتيكا يمسوا كان مننت بوليتيكا انت أب إرتران أب إثيوبيان تقرينيا تزارباي عبلانو خوينو نقول لا إرترا مرحلة وبلك زي ناي بوليتيكا حنساب أغازيان خوينو موتو حنساب تقرينيا خوينو يموتو أبدي أنت أم دبلو خمسة عيدتي بوليتيكس كدوخم خلوي أم دي أدم سوا كدوخم خلوي أم دي دم سوا
እንታይ ይብሉኻ ኣብ ትግራይ ዘሎ ኤርትራን ኣብ ኤርትራ ዘሎን ኣብ ትግራይ ዘሎን ሲ ሓደ ህዝቢ እዩ ይብሉኻ ፀገም የለን እዋ ሓደ ህዝቢ እዩ ብምንታይ እንተኢልካዮም ግን ኣነ ብናተይ ጌራ ክገልፃ እንታይ ይብሉኻ ታሹም እያ እዚኣ ሳርካዝም እያ ኤግዛጀሬት ይገብር ዘለኹ ከመይ ጌርኩም ኢኹም ሓደ ኮይንኩም ትግርኛ ተዛረብቲ እንድሕር ደኣ ኢልካዮም ኣብ ትግራይን ኣብ ታሹምን እንታይ ይብሉኻ ኣብ ትግራይ ዘሎ ሰብ እንተደኣ ጠሚዩ መግቢ ይበልዕ ትግራዋይ ትግርኛ ተዛራባይ ኣብ ኤርትራ ዘሎ ድማ እንድሕር ደኣ ጠሚዩ ትግርኛ መግቢ ይበልዕ ስለዚ ክልቴና ምስ ጠመና መግቢ ስለዝንበልዕ ንሕና ክልቴና ሓደ ህዝቢ ኢና ብሉኻ ከምኡ ዘስምዕ ዘረባ እዮም ዝገብሩ ዘለው እምበር እንተደኣ ብቋንቋ ኮይኖም ምስቶም ደቂ ሃገሮም ኤርትራውያን ምስኦም እዮም ጠጠው ክብሉ ዘለዎም እንተደኣ ብዘርኢ ኮይኖም ንምሳሌ ዘርኢ ኮይኖም ዝዛረቡ ዘለው ኣብ ኤርትራ ንምሳሌ ደቂ ኣከሎ ግዛይ ሓያለ ፐርሰንቴጅ ናይ ኣከሎ ግዛይ ብዘርኢ ወይ ሳሆ ወይ ዓሳውርታ እዮም ወይ ትግረ ተዛረብቲ እዚኦም ማርያ እዮም ወይ ናይ በኒ ዓምር ኣለዎ ስለዚ ብዘርኢ ወይ ከዓ ብመንነት ካብ ምስ ትግራዎት ምስ እስላማይ ኤርትራዊ ይቀርቡ ገለ ኣብታ ዶብ ዘለው ናይ ኤርትራ ምስ ትግራይ ዶብ ዘሎ ዘርኢ ክህልዎ ንብርትያ ከምቲ ካለ ምስ ሱዳን ምስ ካልኦት ዘርኢ ዘሎም ስለዚ እቲ ሓደ ኢናሲ ማያ ይዕቁርን እዩ ክብለኪ ኢለ ትርጉም የብሉን ንሕና ኤርትራውያን ይቀርቦም ካብ ካልኦት ጉዳልኪ እዚኣ ኣብ መጨረሻ እንታይ ይብሉኻ ንሕና ትግራዎት ሓደ ኢና ኣነ ቀላል መልስላትኒ ይትረፍ ኤርትራውያን ተዛረብቲ ትግርኛ ነቶም ደቂ ዓዶም ከም ናቶም ቋንቋ ዝዛረቡ ይኹን ወላ ከምዘይ ናቶም ቋንቋ ዝዛረቡ ብፍላይ ሃይማኖት እስልምና ዘለዎም ንዕኦም እዮም ብዘርኢ ናይ ብሓቂ ኣሕዋቶም ካብ ትግራዎት ንላዕሊ ንሳሆ ንብሌን ንዓሳውርታ ንትግሪ እዮም ኣዝማዶም ኣብ ትግራይ ንሕና ሓደ መንነት ናብሉኻ ተጋሩ ኤርትራውያን ይትረፍ ምስ ተጋሩ ሓደ ዓይነት መንነት ኮኑ እቶም ትግራዎት ዝበሃሉ ባዕሎም ሓደ ዓይነት መንነት የብሎምን ራያን ዓድዋን ናይ መንነት ርክብ የብሎምን ወልቃይትን ኣኽሱምን የብሎምን ናይ መንነት ታሽሙ ስለዚ እታ ትግራይ ዝብልዎ ዘለው ባዕሎም ንሓደ መንነት ኣይኮነትን ከምዚ ኤርትራ ሓደ መንነት ዘይኮነት ስለዚ ብዘርእሲ ንዓና ይቀርቡና ማለት እዩ ዞም ሕጂ ትግራይ ዝብሉ ዘለው እዚኦም ግን መን እዮም ሕጂ እውን ክከብርሆም ምእንቲ ኩሎም ህዝቢ ትግራይ ኣይኮኑን ልሂቃን ተጋሩን እዞም ከዓ ኤርትራውያን ኮይኖም ኣነ ኩሉ ሻብ ናይ መንነት ቅልውላው ኣለዎም ዝብሎም ናይ መንነት ቅልውላው ግን ናይ ዘርኢ ዘይኮነሲ ኤርትራ ክጥዕማ ከሎ መራሕቲ ክኾኑ ደልዩ ኤርትራ ክሓስማ ከሎ ከዓ ኣነ ትግራዋይ ኣነ ሱዳናዊ ኣነ ታሹሚ ዝብል እምበር ኣብዚኣ ዕድል ትህክኒ ሓንቲ ሚኒት ንኤርትራሲ ኣብዚ ጉዳይና ኢዶምን እግሮምን ሰብቲቦም ጠንበላ ሒሎም ቃልቲ ከለውሲ ከመይ ገይሮም እዮም ነታ ዝደልይዋ ዘለው ወይ ንኢትዮጵያ ክመርሕዋ ወይ ትግራይ ናቶም ሃገር ክገብሩ ወይ ዓባይ ትግራይ ንክሰርሑሲ እንታይ እዮም ቅድመ ኩነት ኣቐሚጦም ዘለው ፕሪኮንዲሽን ነዚአን ንክረኽቦን ሓሙሽተ ነገራት እዮም ኣቐሚጦም ክውደን እዮም ሓንቲ ቀዳመይቲ ነዛ ዓባይ ትግራይ ክምስርትዋ እንተደኣ ደልዮም ቀዳመይቲ ክገብርዋ ዘለው ንኢትዮጵያ ክበታትንዋ ኣለዎም ቀዳመይቲ ዝገብርዋ ዘለው እያ ካልአይቲ እንድሕር ዓባይ ትግራይ ወይ ትግራይ ክምስርቱ ደልዮም ንኤርትራ ከም ሃገር ከምዘይ ትረጋጋእ ክገብርዋ ኣለዎም ብመን ገይሮም በዞም ሕጂ ንስምዖም ዘለና ዕሱባት ኤርትራውያን ንዑ ተጋሩ ንኤርትራ ወሪርኩም ሓዝዋ ዝብሉ ልሂቃን ናትና ማለት እዩ ልሂቃን ኤርትራውያን ሳልሰይቲ ነዚኣ ንክገብሩ ብግልፂ ኢሎምና እዮም ባይዘወይ ኣብ ሕጂ ንዮ ደሰክፍ የብልናን ንሕና ፀገምና ምስ ኤርትራውያን ምስ ኢሳያስ ኣይኮነን ኤርትራውነትን ይብሉ ኣለው ካብዚኣ ንላዕሊ ግልፂ የላን ስለዚ ኤርትራውነትን ክጠፍእ ኣለዎ ታደልይዋ ዘለው ዓባይ ትግራይ ወይ ትግራይ ንክሰርሑ እዚኣ እንታይ መሲልካ ኣነ ሕጂ ሎም ዓንቲ ብድድ ኢለሲ ካብ ሎሚ ንዮ ፀላእተይ ሱዳንን ሱዳናውያንን እንድሕር ዳ ኢለሲ ክغይሮ ይክእልን እያ ግን ከምኡ እዮም ዝብሉ ዘለው ኣይሓንኩን እዮም ንምንታይ ዘይሓንኩ እንተደኣ ኢልኪ እዞም ናትና ዕሱባት ኤሊት ናትና ምስኦም ጠጠው ኢሎም ስለ ዘለው እምበር ይትረፍ ትግራዋይ ይትረፍ ልሂቃን ተጋሩ ማንም ሰብ ከማን ንቃልሲ ህዝቢ ኤርትራ ጠጠው ኢሉ ኤርትራ ሃገር ኣይኮነትን ክብል ዝኽእል የለን ምክንያቱ ንዓለም ዘመስከረ ኣሽሓት መስዋዕቲ ከፊልና ተምፃናያ ሃገር ስለ ዝኾነት እያ ሳልሰይቲ ራብዐይቲ ዝብሉካ እንታይ እያ ትግራይ ክትምስረት ዓባይ ትግራይ ክትምስረት መንነት ኤርትራዊ ዝበሃል ክድምሰስ ኣለዎ ከኣብሉካ ሃየ በልዮም ኣብ መጨረሻ ከ እንታይ ይብሉካ
እስልምና ወይ ካለ አይነት መንነት ኤርትራ ከልግስ አለው በትግርኛ ተዛራባይ ክስራህ አለው ብሏል ራብዒቲ ዝብሉ አንታዩ እከለ አውራጃ ምሳና ይብሉها እከለ አውራጃ ብሙላ እከለ አውራጃ 50 ካሚቲ እከለ አውራጃ 25 ካሚቲ ምሳና እንደለው ኤርትራውያን ማለቶሚ ኤርትራውያን ምሳና ስለደለዎም ለኤርትራ ናትና ያተበልና ያጸገም የቡሉኒ حنساب أنت يبلغها ولا عويلم تيتزاربو اكله اوراجا اكله زونا اكله كبابي نزل احنا نطلبو دلنا نيرترا زي ترغاغت هاجر غيركا عباي تግራይ መስራት ስለዚህ ድግፍዎ ነህና ክንዛረብ ንኽእል ኢና እዮም ድብሉ ደለው ትግራዎት በዚኦም ኣብ ዓድና ዳኣቱ ደለው ኣብ መጨረሻ ግን ክብሎ ምናልባት ኣስመራ ብንሽተኽ ንሕርዳት ተጠቂምክላ ንኣሽቱ ደቂ ኣንስትዮ ኣብ ኣስመራ ክፃወታ ከለዋ ወይ ኣብ ዓድና እንታይ ባል ከምዚ ትኮኒ ከምዚ ገበረኪ ከምዚ ወይ ሃብነት ትብላ ኣይበክኔ በሓይል ወዝዳ እንተይላታ እንታይ ትብላታ መሓዛን የሽቴ ኮለና ዕደ ብላ አንጃ ገራ ቢዳ ገራ ዕደ ነስተዓቂ ትብላ ስቲ ኩሎም ልሂቃን ኤርትራውያን خدعاتن لهيكان دراوتن تراخت وزدوان نحرد عدليهم عدنا ساكم برحة ملسا thank you Thank you دكتور إبراهيم كل جزء وزارة واحد حقني تتم صوم الصلاتات نايدتنا دما حجي ناي مقمطع عندك هذا زارفك تي ناي مقمطع حجي عندي ستاندرد تأمن سريع انت دا ازقني قد صرح تخونك تازقني بروبرلي تصرح اللغة مس سقع مس شقرتي مس بربرة مس اسمي مس عدا شقرتي قال انت دا خمزي لا يسرحات الله خمزي لا طريقتني بقوب عينا جرا انت قمات عيد تبلدني وقمت احسب على يفرط قال ما لغيت اقول له كم ثلاثه قلت كم تعرف فلتي زقني تكون على الوا مقمت احسب بحلقيت قبرت بلان حجز خير كاني مقمت عيب انت اخنا بلا مقمت عيب شتحتح إلو مثلني زيادة ما حنتي نقالي أحواتنا إيرتراويان كانوا تبلهم دلخا الصبات أو تخلهم أنا حتيت يومي كندي حتيت يومي أنت خمكم يخوم كندزي محبة دخبلو كندزي نتي زبلو دلو زندا بولوس كمان جركم يخوم تدقفوهم أحواتنا عندهم قربتنا عندهم بحنس عندنا حدا نديو أنقانا حدا نديو قال أبلغها حاجة حدا خبأتهم شو ما يتكسني انتايلو سيدو لي نحنا ندي اليوم respectable neighborly relationship period كم زي نقولهم زملو سلكا نحنا تي تصبق قربتنا تناندل خلا يكونن حجي أي تحتتنا ويدما أب ناي حطو ملكة أي تقطوه تناتنا identity خم إيرتراويان نحنا إيرتراوياننا قلت تصبق relationship مستقارو حواتنا إنا ندلي يبلغها دحر كون العلي تي سراو ناي إيرترا أب إثيوبيا زولو يسعر يبلغها سنحي لهم دما دحن نسومت يوم تعدينا رحيم لسولنا يبلغها سنحي لهم confusing قمتعتع زنا حجي خزارو بلو تنحكو مقمتع كوينو حجي خم انت عينة رأيها ألك أبزي أستاذ ناصر علي Well, yeah, دكتور إبراهيم صبو غيرو ديتيل غيرواي بدحريو مزراب زاد اللي مثلا بزغونا كن تحطو خاب متتكيع أنا وني الشيك متى نابي دمت تي تاكتيك نايتوم لهيك انومي تي لهيك ان زفوتروس فرحيو لهيك ان ناي تغارو لهيك ان تايمز غبرو كل غزي اب ناي سرفايفل مود كم زلو كل غزي طفاكا تبحال ازي حيال زخونت مسارح لاتهم حنت قاليا كن حياليا كل غزي طفاكا سماي كودكا يمون خيدك اسكا حدر عينت زودق سماي كم زلو غيرم يما خصايز غبو زخلو ناي لهيكان نزاربو زلنا اب ኢትዮጵያ يكون اب ኤርትራ ማለትዩ ንዕኦም ነቶም لهيكان يسرحلهم كل غزي وترو اب صبوق مسنبرو نتي صعرتاتهم ريورد رخبيهم كل غزي نابنت اب ኢትዮጵያ نا ኢትዮጵያ طرح توسيدنا 30 عمت نا ኢትዮጵያ بزبسلهم منقدي بزطعمم منقدي كسب زلا على مزمزه اكايدهم تتقيمهم اليوم تي ناتهم ميلا يسرحوا لهم كل غزي انتايم زغبرو مدب فلاليخا غزا دسمعك انت زي رخيبك ايسرحني كل غزي ግን دسمعك انت رخيبك طرح خاب سلطان صن حج انتايو
كل جزء نزه حزبي نتي دغافينا اي نتنانا اودينس يزبلو اودينس سريحه منكم زغبرو حجي انت يم زغبرو كل جزء اب كلته زبلحو ملاصاي خازلها كل جزء اتا انكو مواصو خا اذا هنا استراتيجيه اذا هنا استراتيجي خا بتي نور بوليتيكال ايكونومي مسب كان داچفلقكا مسب كان داچفلقكا نغزيو واغا خትكفل سلازلكا دحالف كساب زحالفلكا قولو اندابلعكا قولو اندقلطمكا هتخيد زبال عينت بوليتيكا هتالوم بخمزيوم تي ناتوم ليجيسمسي خصاي زغبرو تزغرم كل غزي ساتوم يكحاسيوم مستخحاسيوم كل غزي يكحاسيوم ات زي كحس اتنعهم بشموم دريتهم نخغبرو زفقدلهم حزبهم طرح كاب نويح نمصا كساب ذا حجي ابا ساعه زيا واغا ناي كل زي فلوز مولو استراتيجي ناتهم زخفل كل غزي اتهزبي اب كلتي ولا بإثيوبيا خيت ولا اب ارترا اتهزبي مسكيناي دامنو ليخه انتاي غوجيلنا ايبلنا عينت مرقه سلازهبهم اتناتنا زبلو اودينس مالديو كل غزي ساتهم يكحسيو كل غزي انتاي بلو شجر تግራይ اب إثيوبيا يفتح بلو خمت عنت وي دكتور ابراهيم زلور نبر نو شجر تግራይ اب تግራይ يفتح يبلو مريسوم كا ابا مسلات مسابيتهم كا شجر ارترا شجر تግራይ اب ارترا يفتح زبل كل غزي بورقي دبلچلج نختصمعو ازيو طعم زخونه ግን አባይታ ፈጽምካ ናይ መስግባር ተخؤلو ጊዶፍ ዶ ሕጂ ኤርትራ ሃገር ኮይና ከም ሃገር መጠን ከም ሓንቲ ሉላዊት ሃገር ኮይና ኩሉቲ ሉላዊት ሃገር ዝኾነት ዘለዋ አክሰስ ክትረክብ ክኢላ بوحدو سي كابدس زبلكا بدرجه منغستي مساريا ክትገዝእ ትኽእል بدرجه منغستي درون ክትገዝእ ትኽእል በዝሎሚ بدرجه منغستي ازيز تراقق عينت ناي مكلخل اجباب كتجبر تخيل ايرترا ايكونتنسي ايرترا بابو 10 بشوعات سبات كان ايماجن ذا عنتوي بحث مسكرم دكتور ابراهيم تكيو ابتخيا مسكرم حاجه تسلفوا 19 سبات ني 3 مليون حزب اثيوبيا نخواغو إلهم بوصو حزب نزيهم جيدوف دو حجي منغست خوينهم هاجر خوينهم كل عينت واغا خفيلهم لولاويت زخونت هاجر امخاس بتتخدكا ددغفكا بتتخدكا زدغفكا بتتخدكا زدغفكا تخبيبهم اتقدم كمان نبينو ابزنبور لوان زمكته حزبي حجي ኤርትራ ናይ ተጋሩያ ኢትዮጵያ ናይ ተጋሩያ ኢልካ ክትሰርሖ አረነው ሕልሚ ናይ በሐቂ ሕልሚ تزحزن انتايو اجين تواغا زخفلو او نزاني حج زلا ابنت انتر اوسيدناسي اذا تخيد الاخوينات ابز حلفه نوفمبر جمرت كينات انترارينايا اب نبور بوليتيكا اب نبور حزبي نبور اتحساسبا زلو حزبي اذا خوينات زي كترف زخيل زنبره كيناتي كمتصيمو زي غبو زنبره بفلايكا حدا خبطم اكترز ويانه اتي كاراي اكتر كابعلو هيودك زنبره ابالم زنبره كوينو خطري اخلها اتي غونصي بتبعلم هيودك بعلم بسرحو حق منغستي بعلم ابيات فردي زقمطوهم ديانو بعلم دستخلو ميليترين بوليسن بز كل زي كتدانه ليترلن تراو خينكا بز كل زي بعلها دهانسكايو بعلها ابوتو زقمطكايو حقي كتدانه ترا فقادنيا زيت خونكينكا كني ايماجين كاروت بالسرح لك حقر ام خمير كا خدانه حجنتا يزرداكا اتي اكايدهم كمزا عنتو يزبلكم مجملاغه ممرسحه يعني يلون اتي نبور زبحال اكايدا ناي بوليتيكا فصيم كايلون كل غزي انت يم زفوتو زغورو زي نبره صلاي بمثلي حدا ازي زفرح مثل سريحهم بزي صلاي كنبرو زي كلو نهزبي انداتاللو طرحين كور زغلو اذا كنا زي كترف تخيل نيرا بافت مجمريا ايغبروان سراويت اثيوبيا مزي كل عينت مدقعتي كل عينت واغا تخفيلو بدحريو خا فطاري حدا عدل كهبهم نتي سراويت كاب اثيوبيا كاب تግራይ اوصيلهم طرح ديكونسي بعوت ويانه بزمسل منجدي فيس سيفر يبحال بوليتيكا
فيس سيفر زخونهم نحن سمون بقالله بانجا زبها الكامبين متقعت جميرنا موني نحنا إنا أوطينا يو خاب تقراي نخبلو كومو عينت عدل رخيبهم كاونينيو أفتا زلو أفتا تقرايهم كوينهم نايت سلام دردر بوحدو نتاشرعو تحقوزهم زنبرة العالم بفلايكا أمريكا سيزفاير دي غيرو منغس إثيوبيا ولاس سيجي غيروهم بحجي كردرئي لهم منغس أمريكا مسؤوم كوينهم سايد غيرهم كحقوزوهم انداد اللي ينقلو نزي تحيسهم بتمكحت عويرهم نتكازي رقيسهم ناب مأكل إثيوبيا أديس أبا خن كيدنا زبها لفولتيهم أديس أبا خبصحوهم زي كولي فولتيهم انت بتصحون ده حجتي اب 4 كيلو ناي اتيخانه من محدار عدلهم اولموست ناب زيرو بصحهم زلو يفولتيهم نزت حسيمهم بواغات الحزبي قلعت مامايات عند اسلفو لومي اتخوينات عندنا ناب كاله غص تمريزو اسوم اديس ابا خاطو زي كونسي نمقله خملوسو يخول دو ايكولن قلاي تكزه يحلفهم دو ايحلفهم من تግራይ ابزلولو درجه بصحلو ስለዚህ تزحزن انتايو እሳቶም እቲ ዋጋ አይከፍልዎንም ብስን ነቲ ቆሎ ብሰኒ እቲ ህዝቢ በቲ አዝዩ ገርህ ዝሆነ ህዝቦም ስለ ዝቁርጥምዎ እቲ ቃንዛ አይስምዑምን ንርሲኦም ኣብ ሓሸዊ ኣትዮም ነቲ ዞባና ከዓ ወትሩ ኣብ ከምዚ ዓይነት ናይ ብድዕን ናይ ትምክሕትን ፖለቲካ ክካይሉ ክብሉ ኣብ ሓሸዊ የምብርዎ ይኽእል ዝኽእል Thank you أستاذ ناصر علي حجي خمتي تبلوه زلوكم اتناي العلاونات ناي إيرتراويان سي نعقو دمسيسكا خمتي زبالك يا دكتور إبراهيم سراج 10 جزيت تداغا كيموم زبلوه اتوم لهيك أنا يتقارون تايا انتي اتناي تقراي national identity ما انتي survive خقبر ويد ما خقهد بمنتاي at the expense of the Eritrean Eritrea خدم سالوا Eritreanism زبحال دم خدم سالوا بخمسة راحين أخذنا كهدو نخلتي ناي national identity ناي تجراي يبلو حجزي the hegemony بالمش تي domination كر إيواز دليل زلوا تي لعلاونات إتمس فح زبالك كمو حجي نز خمسة خضرين كل خاصي أيكونن دو political سب ناي politics عمقت زلوا political عمقت زي بلو سب كمان جهوديو تنقر كترياسي قليليو كما خطب لي زي صحتوا هذا اللوزو مع حواتنا إيرتراويان كم زعينت معلتي أب ميديا نرئز لنا دقفنا تقراي indirectly دقفنا ويانا indirectly دقفنا TDF كما يجرنا نزي خنا عريون نخيل ويدما كما يجرنا أدرس خنقبرون نخيل كما يجرنا كنا يعرضوا خيني ما نمداي التحساسبنا حدث كتغيروا يتخيلني خابعلو تزي تغيروا قلنا احنا اتو هاجراويان بحال إيرتراويان انت خنقبر نخيل كما انت عينت رد فعل ويدما رياكشن كهلونا يقبائي لكم تحسبوا اسكب دكتور إبراهيم سراج خنجمر اوكي حجاب بتاعنا صبت حتى امتي خيا مغنياتو نحنا نقول حجر نزرزرو نحنا اللي هيك انت غارو خمس غيرو ندلنا مالسي تزغبرو نغرو ميلنا يكوننا ወይ ከነዘክሮም ይልናይፈን ኮሙ ዘብለና ደሎ ዋና ምክንያት ክትግበር ዘይክል ነገራት ይሁን ትገብሩ ደለኹም ሞ ንዓና ንዓኹምን አይጽቡኒ ከአብዋላ ስኹም አብሐድኹም ታዝሕት እንጀራ በልዕኹም ተደቀስኩም ሕሸኩም ንሕና ወና ዓድና ዝሕት እንጀራ በልዕና ተደቀስና ሕሸና ንዑ ንምባል ኢና ንዛረብ ደለና እምበር ሊቅ አንተ ጋር ከምዚኦም ድሓስቡ ኢልና ንሕና ንዖም ንነግሮም ኣይኮንና ነፂና ተዛዓበ ይኹም ገብሮ ደሊና ደለና ንሕና እንታይ ኤርትራውያን ከምዛ ሕጂ ዝሓተትኪያ ንጉዳይ ሉላውነትና ነገርና ኢና ክንሕዞ ዘለና نزيستاتهم زغبرو دلو قوم تعدا ابي ابو داي ارترا خاتيوم كمي غيرنا هنا حزو دلنا يا تبلي دلخ ساعه خاتاني بحكي ابي اخر ساعه يبلنا لهيك ان تغارو تدعيلنا كذا حلف شمون توحين العلي ولا زم ناتنا لهيك ان ارتراويان انتاي ليوم نير انا عصوبات الكاويان زم عصوبات إيرتراويان دبلكم بايزوي قطرهم 10 يكونون يوم قال يوم ناي تلفزيون أبي اللهم قال يوم ناي يوتيوب channel اللهم قال يوم ناي واتساب channel 10 يكونون يوم تعم قربات يوم جن أميديا سندلهم دبتهم عاوبلي نجيهم كم يجرنا إن نفعل يوم انت دعيلكي كابتهم نورمال مسترح مستقراي ناي تقراي تأجم زدنا قطون
እዞም ንሕና ሕጂ ንብሎም ዘለና ልሂቃን ዕሱባት ኤርትራውያን ንብሎ ዘለና 15 ዘለው ብኸመይ ንፈልዮም ተዛኢልኪ እዞም 10 ልሂቃን ወይ ዕሱባት ናይ ዳሽሙ ክልተ ነገር ገይሮም እዮም ኣብሪሆምልና ሓንቲ እንታይ ኢሎምና ንሕና ፀልእና ኤርትራን ኤርትራውነትን ኢሎምና ከምዚ ኣተይሉና ንጡሪ ማለት እዩ ስለዚ ብዛዕባ እዚኦም እየ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ምስቶም ምስ ትግራይ ዝደናገፁ ዘለዉ ይኮንኩን ዝዛረብ ዘለኹም እዞም ልሂቃን እዚኦም ዝዛረብ ዘለኹም በዚኣ ክትፈልጦም ካልኣይቲ እንታይ ይብሉኻ ስርዓት ትግራይ ምስ ሰራዊቱ ምስ መሳሪኡ መፅዩ ንኤርትራ ይውረረና ክብል እንድሕር ሰሚዕካዮ እዚኦም እዮም እቶም ዕሱባት ኤርትራውያን ልሂቃን ዝብሎም ዘለኹ ሳልሳይ ንኤርትራ ብሚሳይል ጌርኩም ውሕዋ ፀገም የለን ከምቲ ትግራይ ተወቃዓቶ እዩ ኢሎም ንኤርትራ ትወቃዕ ክብሉ እንተዳ ሰሚዕክዮም ብዛዕባ እዚኦም ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ቁፅሮም ክንደዮም 15 ብኦም ዝፅለዉ ሸሓት ክህልው ይኽእሉ እዮም ግን እዚኦም 15 እዚኦም እዮም እቶም ልሂቃን ኤርትራውያን ንብሎም ዘለና ልሂቃን ተጋሩ ንብሎም ዘለና ሕጂ እምበር ልሂቃን ተጋሩ እንተኢለ ወላ እዞም ከዳዓት ኤርትራውያን 15 ወላ 20 ብዘይገድስ ቁፅሮም ወላ እዞም ዕሱባት ኤርትራውያን ከምኦም ጌርኩም ውሰድዎም ልሂቃን ተጋሩ ክብል ከለኹም እንተሎ ንዕኦም ማለት ኣነ በርከ ትግራዎት ኢና ኢሎምን እዮም ተሰክፍ የብለይ እምበር ኤርትራውያን ከመይ ጌርና ኢና ንጉዳይ ሃገርና ንሪኦ ትብል እንድያ ቀዳመይቲ ኩሉ ኤርትራዊ ክርድኦ ዘለዎ ሃገራት ናይ ዓለም ወይ ናይ ኣፍሪቃን ናይ ኤዥያ ሃገራትን ከመይ እንተሰሪሐን ዝበሃል እዚኣ እንተደይፈሊጥካ ክትዕብ ኢኻ ሃገራት ከመይ ከም ተሰርሓ ንሕርዳ ዘይትፈልጥ ኮንካ ወዲ ሓወብኻ ኣብ ሱዳን እንተዳ ኣሎ ሱዳንን ኤርትራን ሓደ ብሓንሳብ ይኹና ክትብል ኢኻ ጓሎም ሞኻ ወይ ደቂ ዓድኻ 10 ስዑድያ ዝሰርሑ እንተዳ ኣለው ወይ ንስዑዳውያን እንድሕርዳ ተመርዕየን ኤርትራን ስዑድያን ሓንቲ ይኹና ክትብል ኢኻ ዘርኢ ናይ ትግራይ እንድሕርዳ ኣለካ ትግራይን ኤርትራን ሓደ ኩና ክትብል ትኽእል ኢኻ ስለዚ ከምኡ ንኸይትብል ምእንቲ ናይ ሃገራት ኤዥያን ኣስያን ኣፍሪቃን ከመይ እንተሰሪሐን ትብል እያ መብዛሕተን ናይ ኤሽያን ኣፍሪቃን ሃገራት ዓረብን ብምንታይ ተሰሪሐን በቲ መግዛእታዊ ብኮሎኒያሊዝም እየን ተመስሪተን እቲ ፃዓዱ ንኣፍሪቃ ንኤዥያ ንሃገራት ዓረብ ተማቒሎመን ሓንቲ ሃገራት ዓረብ ዝነበረት ጋልፎ ኮይና ስዑድያ በይና ኢማራት በይና ገለ በይና ኮይና እተን ካልኦት ከዓ ሃገር ዘይነበራ ኢትዮጵያ ኩለን ኣፍሪቃን ኤዥያን ከምኡ እየን ተሰሪሐን ብኮሎኒያሊዝም እየን ተሰሪሐን ስለዚ ብኮሎኒያሊዝም ስለዝተሰርሐ ከዓ ኣብ ኤርትራ ኮይኖም ናይ ጅቡቲ ዘርኢ ዘለዎም ኣለው ኣብ ኤርትራ ናይ ሱዳን ዘርኢ ዘለዎም ኣለው ኣብ ኤርትራ ናይ ትግራይ ዘርኢ ዘለዎም ኣለው ኣብ ኢትዮጵያ ናይ ትግራይ ኣብ ኢትዮጵያ ድማ ንምሳሌ ኣብ ኣምሓራ ናይ ትግራይ ዘርኢ ዘለዎም ኣለው ተጋሩ ናይ ኣምሓራ ዘርኢ ዘለዎም ኣለው ኦሮሞ ናይ ኣምሓራ ዘርኢ ዘለዎም ኣለው እዚታት ኣብ ግምት ከነእትዎ ኣለና ኩሉ ኣፍሪቃ ኸም እያ ተሰሪሓ ኣብ ጎረቤት ሃገር ናታ ዘይብላ ሃገር የላን ንምሳሌ ኣብ ሱዳን ዳርፉር ዝበሃሉ ምሳሌ እዚኦም ዘቃዋ ወፎር ዝበሃሉ ዝዓበየ ክፋል ናቶም ኣብ ቻሪ ዝቕመጥ ናይ ኣብ ቻሪ ዘሎት ህዝቢ ዝዓበየ ካብቶም ብዙሓት ህዝቢ ኣብ ሱዳን ካ እዮም ስለዚ ኣብ ጎረቤትካ ሃገር ኣለ ንዓኻ ዝመስል ሰብ ኣሎ ወይ ሃገር ዘይኮነስ ንዓኻ ዝመስል ህዝቢ ኣሎ ስለዚ ሃገራት ብኮሎኒ ከም ተሰርሓ ኤርትራውያን ክንፈልጥ ክንክእል ኣለና ናይ ኤርትራ ዳ እንታይ እዩ ዝፈልዮ እንተዳ ኢልካ ከምተን ሃገራት ኣፍሪቃ ከምተን ሃገራት ኣስያ ከምተን ሃገራት ዓረብ ብኮሎኒያሊዝም ተሰሪሐን ከላ ወይ ከዓ ብጥልያን ተሰሪሐን ከላ ንሕና ኤርትራውያን ግን ን30 ዓመት ተቃሊስና ደርዕናየ ዲና ትበሃል በዚ ናይ ሻዕብያ ዘራርባ ነቲ ናፅነት ናትና ነቲ ልውላውነት ናትና ደርዕናዮ ስለዚ ገሊአን ኣፍሪቃ ኣብ ጣውላ ኮፍ ኢሎም ከምዛ ቼክ ፅሕፍ ኣቢሎም እዮም ናፅነት ደርቢዮም ብለን ንሕና ግን ላ ንሕና ናይ ብሓቂ ዋጋ ከፊልና ኢና ናፅነት ኣምፂና እያ ስለዚ ካብ ካልኦት ኣፍሪቃ ንሕና ንፍለ ምክንያቱ ኣሽሓት ሰባት ከፊልና ኢና ኣብ ኤርትራ ፌክ ዝኾነ ኤሪትሪያኒዝም እዩ ኸዮም ዝብሉካ ዘለው ፌክ እዩ ትናትና እዩ ናይ ብሓቂ ቁኑዕ ዝኾነ ትግራውነት ሕጂ ናይ ኤርትራሲ ሰውልካ ጥልያን ወዲ ጥልያን እንግሊዝ ተዓቢሎም ኣኔክሴሽን ኣብ ዘምፅዎ ብሉካ ኣለው ከመይ ጌርና ዲል ታሕቶ እንታይ ከመይ ጌርና ዲል ንገብር ምሽ መስቶም ልሂቃን ተጋሩ መስቶም ደቂ ዓድና خفيئومنا زلو نساتهم كمي جرنا ديل نقبل يا تحتو دكتور إبراهيم نعم يخمل لسدلي أبزا أفريقيا زبها الحجر شيء كلن حجرات قومية تمسريتان ولا إثيوبيا قومية تمسريتا
ስለዚ ሓድሽ ናይ 3000 ዓመት ታሪክ ከተምፅእ ኣይትኽእልን ኢኻ ናይ 2000 ዓመት ታሪክ ዘለዎም ኣብ ኤርትራን ኣብ ሱዳንን ኣለዉ ሱዳንን ኤርትራን ሓደ ክንገብሮም ማለት እዩ ኣብ መንጎ ኢትዮጵያ ዘለዉ ነበርቲ ኦሮሞን ኣብ መንጎ ኣብ ኬንያ ዘለዉ ኦሮሞን ናይ 2000 ዓመት ታሪክ ኣሎ ናይ 3000 ዓመት ታሪክ ኣሎ ሓደ ክንገብሮም ዲና ናይ ዓፋር ናይ ኢትዮጵያን ዓፋር ናይ ኤርትራን ባይ ዘ ወይ ዓፋር ኣብ ዓለም ናይ መጀመርያ ታሽሙ ዓጽሚ ናይ ሰባት ዝተረኽበሎም እዮም ሚሊዮን ዓመት ዝገበረ ዓጽሚ ረኺቦም ስለዚ ከምኡ እንተዳ ኮይኑ ኣብ ዓፋር ኣብ ኤርትራ ዘለዉ ዓፋር ኣብ ጅቡቲ ዘለዉ ዓፋር ኣብ ሶማል ዘለዉ ዓፋር ኣብ ኢትዮጵያ ዘለዉ ሓንቲ ሃገር ክኾኑ ይኽእሉ ዶ ናይ ሚሊዮን ዓመት ታሪክ ኣለዎም ስለዚ ሃገራት ብከምኡ ኣይስራሓን እየን ሃገራት ብመንነት ኣይስራሓን እየን ኢና ንብል ዘለና ንዓና ዝመስልሲ ኣብ ኩሉ ቦታ ኣሎ ስለዚ እስኻ ስለዝደለኻዮ ጥራይ ኣይኮነን ዝስራሕ ክብል ደልየ ናይዚኣ ከመይ ገይሮም እዮም ዘደናግሩና ዘለዉ እንተዳ ኢልኪ እተን መደናገርቲ ክልተ እየን ሓደ ግዜ ሓደ ሽመልስ ኣብዲሳ ዝበሃል ናይ ኦሮሞ ፖለቲከኛ እንታይ ኢሉ ሲ ብሕቡእ ዝተመልአ ታሽም እዩ ንሕና ሲ ነዞም ኣምሓሩ ብክልተ ነገር ኢና ምስኦም ዝሰርሕ ዘለና ወይ ኮንቪንስ ንገብሮም ወይ ኮንፊውዝ ንገብሮም ኢሉ ኮንፊውዝ ንገብሮም ብትግርኛ ወይ ነእምኖም ወይ ከዓ ነዳናግሮም ብኡ ጌርና ምስ ኣብይ ጠጠው ከም ዝብሉ ጌርና እዮም ኢሉ ሕጂ እውን ናይ ትግራይ ኤሊትን እዞም ናይ ኤርትራ ኤሊትን ዘን ክልተ እዚኦም ዝጥቀሙ ዘለዉ ነቲ ሽፋ ወዲ ረቢ ከምዚ ዝበልኩኹም ምስ ትግራይ ሓደ ባህሊ ኢና ሓደ ቋንቋ ኢና ስለዚ ብሓንሳብ ንኽይድ ለካ ናይዚኣ መሊሰ እያ ምስ ጠመዩ ከማና 3 ግዜ እዮም ዝበልዑ ንሕና ናይ ኤርትራ ትግርኛ ከዓ 3 ግዜ ኢና ንበልዕ ደልካ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ህዝቢ ምስ ጠመየ ይበልዕ ስለዚ ብኡ ዝምድና የለን እንተደኣ ብዘርኢ ኮንካ ምስዞም ኤርትራውያን ኣብ ዓድኻ ዘለዉ ምስኦም እዩ ዝያዳ ዘለካ ወላ ብሃይማኖት ወላ ብዘርኢ ወላ ብዝኾነ ኢና ንብል ዘለና ኣነ ምሳሌ ክበኪ ኣነ ሕጂ ኣብ ትግራይ 3 ዓመት ሰሪሐ ኣነ ምስ ዩናይትድ ኔሽን ኮይነ ሰሪሐ ሶይለ ይኮን ክዛረብ ዘለኹ ፀቢቐ ስነ ልቦናኦም ይፈልጦዎን ካልእ ኣብ ኣስመራ ኩልሽ ኣብዚ ደግማ ዘረባያ ጎደና መቐለ እየ ሓበየ ጎደና መቐለ በስመራ ዙርያ ድሽየጦ እዩ ጎደና መቐለን እዛ ሜዳ ኢትዮጵያ ትበሃል ነበረት ሕጂ ሜዳ ኤርትራ ተባሂላ ዘላ ኣብዚኣ ከዓ ብሙሉኦም ተጋሩ ንኤርትራ ነጋዶ ኮይኖም ክመፁ ከለዉ መጀመርያ ዝወርዱላ ቦታ እያ ስለዚ ኣነ ምስኦም እየ ዓበየ ፈልጦም እየ ፅቡቕ ናቶም ክነገረካ ሕጂ ኣነ ፅቡቕ ናይ ትግራዎት ምስኦም ዓበየ 3 ዓመት ሰሪሐ ወላቶም ኤሊት ናይ ትግራይ ከምዞም ኤሊት ናይ ዓድና ኣይፃረፉን እዮም ኣይዘልፉን እዮም እሱ ሕጂ ሓሻ ጀነራል ዓንደ ብርሃን ካበይ ከም ዝመፀ ይፈልጥን እምበር እቲ ህዝቢ ኣይዘልፍን እዩ ተሓቢኡ ኣብ ሚድያ ክፀርፈካ ክእል ስእሊ ዘይብሉ ኣብ ሚድያ ወፂኡ ግን ተፃረፍቲ ይኮኑን ይኽብሩ እዮም ሰብ ብዘይገድስ ኣብ ውሽጦም ዘሎ ንኤርትራ ዝብሎ ክብላ ፅናሕቲ ናይ ምትሕሙጣቕ ከም ሰብ ግን ብጣዕሚ እዮም ዘኽብሩ ኣነ ዕድመይ ሙሉ ኣብ ኣስመራ ተቐሚጠ ዝነበርኩሉ ግዜ ኣብ ትግራይ 3 ዓመት ሰሪሐ ምስ ዩኤንኤችሲአር ኮይነ ሰብ ዘኽብር ሕብረተሰብ እዩ ከምዚ እዚኦም ናትና ልሂቃን እሶም እዮም ዝዘልፉ ሕጂ ግን ናይዛ ሕቶ ሓተትኪያ ንክትምለስ እንታይ እያ ሓደ ኮንቪንስ ንግበሮም እዮም ዝብሉ ዘለዉ ነእምኖ ነዞም መሳኪን ተቀረብ ዝብለክ ዘለኹ ብንታይ ገይሮም የእምንዎም ኣለዉ ንሕና ሓደ ቋንቋ ንሕና ከምዚ እዚኣ ቀላል እያ መልሳ ኣብ ኩሉ ጎረቤት ዓዲ ንዕኡ ዝመስል ሰብ ኣለዎ ከም ናትካ ቋንቋ ስለተዛረባ ኣብቲ ሓደ ዓዲ ኸይድካ ንስራሕ ዝበሃል ዘረባ የለን ኣይከኣልን ይውን ዓለም ትቐይራ እታ ካልአይቲ ድማ እታ ኮንፊውዝ ዝብልዋ እታ ኮንፊውዝ ከዓ ብምንታይ የዳናግርዎም ናስር ገሊፅዋ ነይሩ ኣብ ሓደጋ ኢኻ ዘለኻ እዚኣ ዓባይ ትግራይ ትግርኛ ትዛረብ ሃገር እንተዘይ ጌርና ክበልዑና እዮም ብዕራብ ኢኻ ትኸቢብካ በስላም ኢኻ ትኸቢብካ በዚ ኢኻ ትኸቢብካ እናበሉ ኣብ ዕፁ ገዛኻ የፈራርሕዎም ኣነ ሓንቲ ሕቶ ክሓተኩም እዛ ኤርትራ ሶሪ ዶክተር ኢብራሂም እዚ ዲፕ ዝኾነ ፍርሂ ዕብላለ ናይ እስላም ዕብላለ ናይ 10 ግዜ ዓረባዊት ዓዲ ክትገብርዋ ደሊኹም ዝብሉና ዘለዉ ኣበይናይ መዓልቲ ናስካ ኣፍና ከፊትና ዓረብ ክትከውን ኣለዋ ዝዓዲ ዝበልና ብምንታይ ኢኻ ብምንታይ what's your measuring stick ከመይ ጌርካ ትምልሰሎም ያታ ነገር ከመይ ጌርካ ድልኹም ትገብሩ ምንታይ ናብ ክልተ ተመቂሉ ኤርትራዊ ናብ ክልተ ተመቂሉ በዛ ሰንኪ ናይ ውግእ ናይ ትግራይ ናብ ክልተ ተመቂልና ኣለና ከመይ ጌርና ነዚ ነገር ዝኸነሕውዮ عاد بلك ده لخبوط مش تقدميتي كونفينس لك انت منهم فتي كونفينس اول كونفيوز على قانون الزربيا انت كونفيوز بحال مدنغار كا بلعوها قتلوها تبل زرباي انا قلال حتى طرح
كحاتم اذا مثال جنرال عند برهان انتاي ديلو زيوم سراويتنا ايرتراز موصو بطح بلنسو طبح عرباونتن اخرارنتن حيزو موزيوم والله انت اخرارنت يلقى تتحطي فلطاني انت عرباونت كانت تتحطو اي فلطاني ግን እዚአን እንተ አይልካ እቲ ሰማዒናቶም ይስም ብድሞ ናብኦም ይከቢል እዩ አምጪዋ እንበር እቲ ሱድ በላ ጥሩክነት በላ كرات مرات دوغلني راح بصاكي እዚኦ ኩረት ይሉም ኩረት ማለት ደቃጥማ حجي ቀላል ያን መለስና ለዚኦም ኩረት መረት ንዓና ኩረት መረት ካበልካናሲ ولا نحن هرحان تصر نبلካ መበልናዮ ግን ትርጉም የብሉን ኣብ ኣፍካይ እሱ ግን እንታይ ይኽብል ደልዩ ዓረብን እስልምናን ሒዞሙልና እዮም ክመፁ ደልዮም ረቢ የሪኢኹም ስርዓት ኢሳያሲ እስልምናን ዓረባውነትን ሲ ኣብ ኤርትራ ሰሪሑ ምስ ወደስ ንትግራይ ሒዝሎም ክኸይድ ይደስ መን ይዝቅበላ ሓንጎል ዘይትቅበላ ዘረባ ካልኣይ ኣስላም በልዑቃ ከምዚ ወላ ሕጂ ብግልጽ ክንዛረብ ብሰራሓ እዛ ኤርትራ እዚኣ ካብቲ ምስረት ካብ ጥልያናት ሒዛ 140 ዓመት ገይራ መራሒት ባህል እስላማይ ሰሚዕኩም ትፈልጡ ህይወትኩም ኢላ ሕጂ ዛና ጽነት እሶም ከማን 4 ደም 5 ወል ሓንቲ ክገብሩ ደይኩል ኣበይ ኮይኒ እስላማይ ኤርትራ ሰሪሕዋ መሪሕዋ ንኽትፈርሖ ስለዚህ ሕሶት ያ ማለት እዩ ይትረብ ሕጂሲ ንዝሓለፈ 500 ዓመት ኣብዛ ኤርትራ ትበሃል ዘላ ዓዲ እስላማይ ኣብ ስልጣን ኣትዩሪና ይንፈልጥን ኢና ስለዚህ ንሕና ንፈልጦ ናይ ብሓቂ ዮሐንስን ኣሉላን ኣብ ስልጣን መጽዮም እስላምን ነዚ እስላምን ክቆትሉ ኢና ንፈልጥ እንበር እስላማይ መጽኢን ካልሰብ ክቀትል ኣብዛ ኤርትራ ትበሃል ቦታ ስጋት ሕጂ ኣይራሃና ስለዚህ ንዘየለ ዘፍርሕኩም ደለውን ኢና ድሎም ዘለና ኣብ መጨረሻ ኣነ እንታይ ድብሎም ደለኹ ንሕና ኣሕዋት ኢና ኤርትራውያን ወላ ብደም እቲ እስላማይ ኤርትራዊ እሱ ናይ ብሓቂ ብደም ከማኻ እዛ ትግራይ ትብልዋ ደለኹም ሓንቲ ዓዲ ከይትመስለኩም ወላ ነንሕድሕዶም ብዘርእውን ኣይፋለጡን እዮም ኣይራኸቡን እዮም ብቋንቋውን ኣይራዳድኡን እዮም ወድራያ ኣብ ኣነ ባዕለይ ሰሪሐ ምሶም ማለት ኣራጊፀ ይዛረብ ዘለኹም ወድራያ ምስ ወዲ ዓድዋ ኮፍ ኢሉ ክዛረብ ክረዳዳ ኣይክእልን ስለዚህ የዳናጉሩ እንደለው ኣብ መጨረሻ እንታይ ክብል ደልየ ኣነ እቶም ደዳናጉሩ ደለው እንታይ ትብሉኻ ንሕና ተኻለይቲ ደዳናጉሩና ደለው ንሕና ትግራዎት ብሰብኣውነት ኢና ንሕግዞም ዘለና እዮም ድብሉ ደለው እዚኣ ካለይቲ ሸፈጥ እያ ደቀረቢ ከምኡ ሕግዙ ኩሉ እዮም ሕሶት ብሰብኣውነት ኣይኮኑን ትግራይ ጠጠው ኢሎም ብናይ ፖለቲካ መርገፅ እዮም ጠጠው ኢሎም ትግራይ ኩሎም እዞም 15 ድመርሖም ንእሽተይ ዕድል ኣብኒ እዞም 10 ድመርሖም በዚኦም ናይ ታሽሙ ኣይኮነን ናይ ሰብኣውነት ኣይኮነን ኣብ ትግራይ ዝተፈጸመ ሰብኣውነት ነገር ንሕርዳ ኣሎ ንሕና እውን ንቃወሞ ይትረፍ ንዓና ዝመስሉ ኣሕዋትናሲ ወላ ዘይንፈልጦ ኣብ ቡርኪና ፋሶ ተቐቲሉ ንሕጎስ ሰባት ኣይኮናን ኤርትራውያን ኣብሲ ኮነን እንተ ደኣ ኣሎ ኮይኑ ዝተገበረ ይፃረ ተፃሪዩ እቲ ዝበደለ ክቕፃዕ ፀገም የብልና ብድብድቡ ግን ንዓና ከም ሓጢኛታት ክገብሩና ሓጢያተኛታት ክገብሩና ይብሎም ስለዚ እዚ ሰብኣውነት ዝብሉና ዘለው እሳቶም ፖለቲካዊ መርገፅ እዮም ጠጠው ኢሎም ዘለው ሰብኣውነት ነይሩ ተትኸውን ክልተ ምሳሌ ክበክየ ናይ ሰብኣውነት ናይ ቀደም ንግደፎ ወላ ኣብ ዝገርቦ ብተዓድና ዝግበር ግደፎ ትግራዎት ኢሎም ከማና ትግርኛ ስለ ዝዛረቡ ኣብ ተዓዶም መፅዮም እዚ ሰንትራል ጋቨርንመንት ወይ ማእከላዊ መንግስቲ ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ሰራዊትን ሓሪሞሞም ኢሎም ሕራይ ይፃረ በዚ ጠጠው ኢልና ምሶብ ኢልና ቀዳማይ ነገር ንሓደ ተበደለ ጎረቤትካ ሙሱ ጠጠው ትብል 8 ወርሒ ሙሉ ጠጠው ኣይትብልን ኢኻ ከምዚ በሃል ዘረባ የለን ኣብ ክንድኡ ኾንካ ኣይትቃለስን ኢኻ ባዕሉ እዩ ዝቃለስ ተፃናንዖ ጥራሕ ኢኻ እሶም ግን እዞም ምሳና ልሂቃን ግን 8 ወርሒ እዚኦም ዕሱባት ምስኦም ጠጠው ኢሎም ኣለው ሕጂ ናይ ሎሚ ወርሕን ፈረቓን እዚኣ ዓፈር ትበሃል ዓፈር ልክዕ ናይ ኤርትራ ዓፈር ኣለዎ ናይ ጀም ዓፈር ኣለዎ ደቂ ዓድና እዮም ማለት እዩ 200 ሰባት ኣብቲ ናይ ሬፊጂ ካምፕ ተቢሎም ከለው ናይ ወያነ ወንጭፍ መፅኡ 200 ሰባት ቀቲሉ ካብኣቶም 100 ቆልዑ እዮም ነዚኦም ወልሓደ ዞም 15 ሰብኣውነት ኢና ጠጠው ዝብል ዝበሉ ኣይተዛረበን ሕጂ እንታይ ክብል ደሊ ኣነ ኣይትዕሽውና ኣኪላይና ናይ ፖለቲካ ስታንድ እዩ ኢልኩምና ኢኹም ኤርትራን ኤርትራውነትን ይፀገምና ብሉና ኣለው ብካልእ ኣዘራርባ ንዓይ ንዓኺ ነዚ ኩሉ ኤርትራ ውስጥ ኣይንደልየኩምን ኢና ደምሲስና ሓዳሽ ኤርትራ ክንሰርሕ ኢና እዮም ዝብሉ ዘሎ ስለዚ ሰብኣውነት ዝብልዋ ነበሩ ዘረባ ኮንፊውዝ እንድያ ጌራቶ ነቲ ወዲ ረቢ ፈሪሳ እያ ይኽብል ደልየ ኣይትሰርሕን እያ እምበኣር ኣብ ትግራይ ዝተገበረ ኣብ ዓፈር ዝተገበረ ኣብ ዝኾነ ቦታ ዝተገበረ ታሽሙ
ይገበር ይመርመር ተመርሚሩ ታሽ በመጽናዕቲ ሕጂ ጌታቸው ረዳ ነዝኒ ዓፋር እስኹም ይኹም ቀቲልኩም ወሰብ ምስበሎም ንሕና ቀተልናየን ግን ይመርመር ኢሉ ኻላ ጽቡቕ ኣብ ትግራይ ተገበረኻ ይመርመር እንታይም ጾዳ ዓና እስኹም ይኹም ተሓተቲ ዕድመ ልኩዕኩም ክትከፍሉ ኢኹም ዋጋ ታይደበይዶስ ገለመለ ዝብሉና ዘለዉ ስለዚ እቲያ መጨረሻ እንታይ ክብለክ ደልየ ዘለኹ ሳቶም ደልዮም ዘለዉ ውድየ ሕጂ ኮነ ኢሎም ደይገልጽዎን ነገር ኣለዉ ተሓንቶ በይድበልክዋ ቆምጣዕጣዕ ደብልዋ ዘለዉ ምንቲ ናፈለጥ እዮም ተደልዮም ኢትዮጵያውያን ክኾኑ ደልዩ ሓንሳብ ትግራይ ክኾኑ ደልዩ ሓንሳብ ዓባይ ትግራይ ክኾኑ ደልዩ ከምታ ድጣዓመቶም ማለት እዩ ኣብ መጨረሻ ካብ ዝገብርዋ እንታይ ንኤርትራ ከምዘይ ትረጋጋእ ምግባር እያ ስለዚ ንሕና ከም ኤርትራውያን ሃገር ከመይ ከም ተሰርሐት ፈሊጥና ሓንቲ ዝኾነ ነገር ንገብሮ ምስ ትግራይ ዲ ምስ ሱዳን ዲ ምስ ገሪ ብሃገራዊ ረብሓ ኣተሓሒዝካ ኢኻ ሃገር ብሰብኣውነት ኣይትስራሕን እየ ኣብ ሃገር ሰብኣውነት ክሕሎ እወ ኣገዳሲ ሰብኣውነት ሕማቕ ከይረክብ ሰብ ክትከታተሎ ኣገዳሲ እዩ ሃገር ግን ብረብሓ እያ ትምስረት ስለዚ ረብሓ ክንብል ከለና ረብሓ ምስ ትግራይ እዚ ሓንቲ ሰብ ክትበልሃ ኣለኻ ትግራይ ክንብል እንከለና ኣውራጃ እያ ሸባብ ኣውራጃ ከም ኣምሓራ ኣውራጃ ከም ኦሮሞ ኣውራጃ ከም ናይ ሱማል ኣውራጃ ከማ ጌርና ጥራሕ ንኽሪያ ዘለና ኣብ መጨረሻ እዚኦም ናይ ጂኦፖለቲክስ ናይ ደገኻ ኩሉ ሻብ ግደ ኣለዎም ኣብ መጨረሻ 30 ሰከንድ እንተዳሂብክኒ ክውድእ ኣብ ኤርትራ ክልተ ዓበይቲ ሓደጋታት ኣለዋ ከውሰር እዚአን ትሬት ንብለን ሓደጋታት እዚአን ሓደጋ እዚአን ብሰለስተ መንገዲ እየን ዝመፃ ኩሉ ግዜ ብደቡብ ኤርትራ ዝመፅእ ሓደጋ ንኤርትራን ንህዝባን እዩ ሓደጋ ካብ ኣምሓራ ዝመፅእ ክኸውን ይኽእል ካብ ኦሮሞ ዝመፅእ ክኸውን ካብ ትግራይ ዝመፅእ ክኸውን ይኽእል ስለዚ ብደቡብ እንተደኣ መፂና ንህዝብናን ንሃገርናን ኣብ ሓደጋ ዝእትዩ ስለዚ ብዘይቀል ዓለም ኢና ክንቃለሶ ዘለና ማለት እዩ ሓንቲ እዚኣ ካልአይቲ ሓደጋ ኣለና ካበይ ዝመፅእ ሓደጋ ካብ ምዕራብ ኤርትራ ማለት ድማ ካብ ሱዳን ዝመፅእ ሓደጋ ካሎ ካብ ሱዳን ዝመፅእ ሓደጋ ብዙሕ ግዜ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ማለት እዩ ዝመፅእ ኣይፈልጥን ክሳብ ዛ ግዜ እዚኣ ግን ካብ ሱዳን ዝመፅእ ሓደጋ ነቶም መራሕቲ ጥራይ ሓደጋ ነቶም ኣብ ስልጣን ዘለዉ ኣብ ኤርትራ ዝመርሑ ዘለዉ ንዕኦም እዩ ካብ ስልጣን ደልግሶም እንተደኣ ብህዝቢ ተመረፀ መንግስቲ መፅዩ ካብ ሱዳን ዝመፅእ ትሬት መንግስቲ ኤርትራ ኣብ ሓደጋ ይደእትዎ ነቲ መንግስቲ ይደእትዎ ማለት እዩ ወላ ብሕጊ ይመረፅ ወላ ብሕጊ ኣይመረፅ ክልተ እዚኣ ሳልሰይቲ ሓደጋ ብቀይሕ ባሕሪ ዝመፀና እዩ ብቀይሕ ባሕሪ ዝመፀና ሓደጋ ድማ ሃገራዊ ስግኣት ኣለዎ መንግስታዊ ስግኣት ኣለዎ ይኽብል ደልየ ስለዚ እዚአን ስግኣታት እዚአን ኩለን ንረኣየን ብደቡብ ትመፅእ ግን ንህዝብናን ንሃገርናን እያ ተጥፍእ ስለዚ ኣብኣ ዝያዳ ክንጥንቀቕ እዩ ዝበሃል ኣብ መጨረሻ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ንሕና ኣቶም ልሂቃን ተጋሩ ንሕና ምስ ጎረቤት ትግራዎት ብሰላም ክንነብር ኢና ንደሊ ፀገም የብልናን ኣሕዋትና እዮም መተዓቢትና ተዋሊድና ኢና ብዘርኢ እንተደኣልኩም ግን ኣነ ብዛ ትግራይ ንሄርአ ወላሂ ብፐርሰንቴጅ ነገርኩም ሓያል ክፋል ናይ ትግራይ ህዝቢ ካብ ኣምሓራ ምስ ኣምሓራ ዝተዋለደ ህዝቢ ስለዚ ኣቶም ዕሱባት ኤርትራውያን ከዓ እዚኣ ዝሕልቲ እንጀራ በሊዕኩም ኣብ ኤርትራ ሰላም ጌርኩም ደቅሱ ፅቡቅ ጉርብትናና ናብዛ ፅቡቅ ጉርብትና እንተደኣ ዓይንና እንተገበርና ኢን ኩላትና ደዋፅዓና ማለት እዩ Thank you. All right. Thank you, Dr. Brian Siraj. Ustaz Nasir, بزح سبا استباحلو شايد ستلخا. Okay. شاهد دا ستقان كلها. إذا حجي تحتو نستاندع. نايتم لهيك أنا ما قدوفو. Okay. أمام الله وادي. Okay. All right. نايتم لهيك أنت قارو قدوفو. نايتم دك عدنا نقبل. حدا خفتم زقرمك عفت ميديا أنا إيرتراويان رئوز لنا إزي كرة مرات دابلة إزي ماني خاطب له بس دحري تسأل له شنو كنت أقصى كمان عاو كبرت كخونه إزي بتح زبالهم إيرتراويان نزي تعتكسوم عنقول له توما ميديا زلو إيرتراويان نزي حفة تقبل له نيروم نزي نقرزي نحنا كما سلام بزي قدس عيناي بهير نحمش تعمل زخونا بسوشيال ميديا تشفنا ولا حنتي تزاربون nobody lifted a finger except حدا خلت دامبري how come حجي ما يتقراي مسمت كم زي جيرو ترى انت سمعون زي فلت
تايم نبلو ينا excitement نايتي إرتراوي زرعي زلو نزنا جرزي أحواتنا يوم تجارو أبغونم نخون تواسيبنا عندنا قربتنا عندهم حدا هيمانو تالنا حدا قانق لنا حدا بحل لنا زبحال زلو انت تماجرين ستيك خمي خات المكيال بمكيالين يبلوزم زوم عرب انتي مالتيو ازدواجية عينت حدا نقرس بحنت ميزان تموزنا يلخان انت يتشجر كما يقرنا كنريون زقب انا زي نقرسي قرب اناليسيس ناتكاس كهابني كما يقرك عرخل مس فوسو زي تحمام زي تفوسس كبلني شحن خان باستخان أستاذ ناصر. Yeah, well, تفوسي انت عمزلكي. أبتي حملت نايتي إرتاونت مبلاسي إرتان بإرتان مئماني. أو مئمان زي مئمان تسجم. ده لو مسلكي. حدا ممر بين هاي لزبال حدا جزيت حفا متحف نيراتو من الشماء بهجي تثبت بهجو تبل. حجين دايز بالأفتا متحفو. إرتانسي ناي مرسع تسجم على النابلة كنا نابنت ني ورار إثيوبيا هنقول صخر لناسي كاب سبعان شمونتن كساب سماين حموشن استجبر شمونت ورارات علىنا حجي كاب سبعان شمونتن جميرنا حادة خلت سلسل ناسي شمونت بزح ناسي مريسنا أنا يبادم مستجمرس حادلنا جميرنا إلكات شمونت بملو ترسعو كنت شعت عسرته كابتا جميرنا يا خمان كنت نقتصل زي شامنا ورار نيرو نايبادم مسمسخ اتاشعي كندنبل اب نايبادم مسمسنا كم بحدش ريست غيرنا يا مالك ريست غيرنا حاجه خلت سلسخن بالجميرنا يبل حجز انتايو ناي مرسع صقم علينا ايرتاوياني مخناتو كم تغبو كابت مجمريا ناي اثيوبيا متهتاو غدا ايرترا مزيو ايرتاويان اب غزيو كم عالمنا هاجر كتهلونا زغبا انو اب زنبرلو غزي بسنكي متهتاو ناي اثيوبيا بفلاي كان يتغارون او نزارب سلازلنا مالتي كاون ترى قصير كازي اما ايتي خمص مالتي ግን እዚ ሁሉ ዝነበረ ተረሲዑ ኩሉ ግዜ ሪሰት ሕጂ ኸ ናብኮም ኢና መቲና ካል ሪሰቲና ንገብር ዘለና ብዙሓት ካብ ኤርትራውያን ብፍርላይቶም የዋሃት ኤርትራውያን ናይ በሓቂ ኤርትራውያን ኮይኖም ግን ኣብዚ ሕጂ እዋን ምስ ህዝቢ ትግራይ እንደናገጽና ዝብሉቶም ኣዝዮም የዋሃት ዝበሃሉ እንታይ እዮም መኽሰብን ክሳራን ጽቡቕ ገይሮም ከይረኣዩ ምስቲ ዝተረፈ ክፋል ናይ ህዝቢ ኤርትራ ከምጻሎም ዝኽእል ምፍልላይ ኣብ ግምት ከየተው ብዙኾነ ይኹን ዋጋ ምስ ትግራይ ደው ክንብለና ዝብሉ ኣለዉ እዚኣቶም ሕጂ ካብ የዋህነት ናይ ዳይሜንሽያ ፀገም ዘለዎም ከም ንፖለቲካ ብጭራ ድሕዝዮም እዚኦም ቶም ሓደ ወገን እዮም እቶም ካልኣይ ብዙሕ ግዜ ተንኪፍና ነርና ዓንተ ወይ ዝበልዕሉ ፃሕሊ ዝሰብሩ ኣብ ኤርትራ كم كل إرتراوي ربحهم إرتراو مسلهم تخبيرلهم طرح ديكونسي تزجر مكم سي إرتراسي أبتزوبا مالتي بفلا أبتزوبا أنت رأيناسي كاب إثيوبيا بل كاب كينيا كاب سعودية كاب إمارات كاب جيبوتي كاب كلن إتا ليبرال دهونه أزيو ليبرال دهونه نايزيجنة حجز اللوا زخونه أب إرترا كاب شحن شعات تميتين سلاسان حدن نينيو زنبره كم زيغا تقبل هاجر بتولدي لا كمان كاب 50 حدا نينيو زنبره ابليكيشن مليو ايرتراو زيغنت كوسد يخيل بموسبو وي ببو وي بديو بسب بموسبو زيغنت تهب هاجر طرح زي يكونس انكل لاي بادوبشن انت دا حدا قرعه خاب اثيوبيا انت اعبي خايوس ايرتراو يخون اثيوبيا وغلو حجي ايرترا إذا حاشا الليبرال نايزيقنت حق هالليوا إذا حجي إنريو زلنا تقرأي تعوت سراويت إيرترا خدم سسالو تقارو نعونا إيرترا متيهم ورورنا مو ناتاوتنا قلز بهالزربا كاب إيرتراو يكونن دو موزحتو كاب إيرتراو يكونن إذي أمن دا إذا بفرلاي إذا حجز الزفاطرو أب إيرترا رؤي زخونن أي ديموغرافي لوطي متيلو إذا هم نريهم دلنا إليت أبز حجوان تقارو إليت نرول دلنا بفرلاي توم أب إيرترا خوينهم كمزا عينت أزيو بولارايز زقبر نيرتران نرولونتان أو حدقا زقتو كمزا عينت غوس زقوبر زلو statistics وسيدنا من يوم سلامنتا يمكم زقوبر زلو أبزنا إيرتران يزيقنت كاتيجوري أبينا يتي خفتنا 4 زلوان يزيقنت حقي أبينا يوم
فول زغبرو لنا انت ابيلنا مبزحتهم كابتوم ناتشورالايز زخونيو ازيوم ناتشورالايز زخون كم زخونه بناتشوراليزيشن دمص زيغنت مالتيو دوال لويالتي ويكا زي دوال اليجنس زلو تاماننتكا نتانا يمبوقل عدخا ناي مخان چانس ازيو عابي يطرح لي كونسي كل غزي ابروي زخونه ناي ربحاتات مغرጫው كل غزي حدا اغرخا ابزي كلته اغرخا ابت حدا بفلاي كا كوبو دربي خالا دي وصخات وين كانت زنبركا ناي مبوقل عدخا كل غزي نشومي خافتي زلخا يا عد زلخا بلك حمزه حجي نحنا زلنا يو ابز عد اندهلنا او امريكا اندهلنا تسعان شعتن كامي تخافتي غزينا اب بوليتيكا اب غداي هاجر نطفو بزعبا امريكا ليكونه وي بزعبا تزلخا يا دكتور ابراهيم عدي انجليز يكونه بزعبا ايرتراينا سلازي ازوم نبلوم دلنا كاب حجي نيو وصينا عاويلنا خنزاربلو هنكالنا معناتو عاويل كام زرب بزعبات غداي كم زلو مزرب فرقه فتحي بفلاي ابز حجي وان روي كوين سلو زلو ወይ ባህላ ይኩን ወይ ከባህላ ያምጻ ትባሃለሉ ጊዜ ሓሊፊ ኦሬዲ ንሪኦ ስለዘለና ኣብ ሰዓት እዚ እንተራ ሪናዮም ጽቡቅ ጌርና ዞም ኣብ ሚዲያ ወጽዮም ሙሉ አንጻር ኤርትራውነትን ደው ኢሎም ምስ ትግራይ ዝምጉቱ ዘለው ኤርትራውያን እንተራ ስታቲስቲክስ ወሲድና በተን ናይ ናቹራላይዜሽን ዝብላ ወይ በታ ናይ መውሱቦ ትብል ዜግነት ዝረኸቡ ዳንበር ኣብ ኤርትራ ኤርትራዊ መበቆል ዘለው ማይኮን ስለዚህ እዚ ሓደ ካብቲ ቀንድ ጸገም እዚ ካለ ብሙሉ كتبي تعسبي ስለዚህ እዚ ከም ጸገም ዘሎ ፈሊጥና معريو ደጋፋይን ተቃዋማይን ዘየድልዮ ዓይነት መርገጽዩ እቶም ደገፍቲ መንግስቲ ኤርትራ ኢና ንመንግስቲ ኤርትራ ንደግፊና ዝብሉ ኤርትራውያን እሙኒ ኣብዚ መንግስቲ ብሙሉ እምነት ዘለዎም ካልእ ክገብሩ ኣይከኣሉን መንግስቲ ኤርትራ ነተባዕሉ ዘውጽኦ ኣብ 92 ዘውጽኦ ናይ ዜግነት ኣዋጅ ዜግነት ጥራሕ ደይኮነ ዝህብሲ ንኸሙ ዓይነት ክሕደት ኣብ ልዕሊ ኤርትራውነትን ዘካየደ ከዓ ምሕዳግ ዝበሃል ነገር ከም ዘሎ ኣብ ተኣዋጅ ተግቢሮ ስለዘሎ ኤርትራውያን ኣብ ሰዓት እዚ ኣብ ደጋፋይ እንተር ኣላህ ኮይንካ ነቲ ትድግፎ መንግስቲ ነቲ ዘውጽኦ ሕጊ ከተግብር ምድፋዕ ኣብ ተቃዋማይ እንተር ኣላህ ኮይንካ ከዓ እዞም ከምዚኦም ዝኣመሰሉ ብሽም ናይ ብወረቀት ኤርትራውያን ብዜግነት ኤርትራውያን بلبومن እንታይ ዝበሃል بمنفس ግን ተጋሩ ዝኾኑ ብሽሞም ከም ዘለዎም አይደንቲፋይ መግባ ከም ዘለዎም እቲ መንነቶም ከም ዘለዎም መርገጽታቶም ምስ መንነቶም ብምትሓዝ ክእመን ዝኽእል መርገጽ ክንወስድ እንከኣለና ያአክል ይጅመር ኣብ ውሽጣትዮም ያአክል በሙሉ ነተሳቶም ዝደልይዎ ነተሳቶም ዝብህግዎ ናይ ተጋሩ መንነት ዘረጋገጽ ዘውሕስ ክሳብ ዘይኮነ يفشلوا ويكا يوننوا 4-5 ናይ ኤርትራ ዓበይቲ ኢቨንትስ ናይ ፖለቲካል ኢቨንትስ ንኣብነት ናይ ኣዋሳ ናይ ደብረዘይት ናይ ስመር መንቀሳቀስ መንእሰያት ናይ ያአክል እዚ ሁሉ ዝንተራ ወሲድኩሞም መን ዮም ነይሮም እቶም ብውሕዱ ጸለውቲ ነቲ ዝነበረ ምጥርናፍ ዘኣልይዎ ዝነበሩ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ሰባት መን ዮም ነበሩ እንተራ ኢልና ፈትሽና እዞም ሎሚ ትግራይ ትዕወት ዝብሉና ዘለው ኣብ ሚድያ ወጽዮም ንትግራይ ዝጉስጉሱ ዘለው ንሪኦም ዘለና ሰባት እዮም እዚኦም ነዚ ዘለዎም ድጉል አጀንዳ ናይ ምዕብላል ናይ ኣብ ተጋሩ ዝተመስረተ ምዕብላል ፖለቲካ ከካይዱ ጽንዑዮም ስለዚ ነዚኦም እንተራ ተቃዋማይ ኮይና ነዚ ባዕሎም ብኡጅ ዝገብርዎ ዘለው ከም ዘለዎ ክንፈልጦ ጥራሕ ደይኮነስ ክንኩንኖ ለና ምእንቲ እቲ ህዝቢ ባዕሉ ኣብ ልዕሊና ዘለዎ እምነት ከዓቢ ከም ተቃወምቲ እዚኦም ናይ በሓቂ ኤርትራውያን ተቃወምቲኦም ክብለና እንተራ ኮይኑ መጻኢ ሃገርና ከነውሕስ እንተራ ኮይና ተቃዋማይ ደጋፋይ መባያየኒ ከም ዝበልክዎ ደጋፋይ ናይ መንግስቲ ኮይንካ ብውሕዱ እቲ መንግስቲ ካደውጽኦ መንግስቲ ትስርግፎ መንግስቲ ደውጽኦ ኣዋጅ ንኽትግበር ንከምዚኦም ዓይነት ኤርትራውነት ንዝኽሕዱ እቲ ግቡእ ከምታ ዝሃቦም ክሕድጎም ከም ዘለዎ ምጉስጓስ ሓደ ታ ብውሕዱ ንኤርትራ ከተበርክተላ ትኽእል ደጋፋይ ህግደት ኢኻ እንተራ ተቃዋማይ ኮይንካ ከዓ ነዚ ከምዛ ዓይነት ሓደጋ ሓደ ንነብስኻ ካብኡ ክትኣሊ ካልኣይ ከዓ ማዕረቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ትቃለሶ ዘለኻ ክትቃለሶም እንተኽኢልካ ዝያዳ ትረስ ዝበሃል ነገር
ኣብ ልዕሊ ህዝብና ጥርትኽእል ምኽንያቱ ኣብዚኣ ኸይር ሰዓት ይደሊ ወኩሉ ግዜ ዝብላ ነገር ማለት እዩ ህዝቢ ኤርትራ ነዞም ኣብ ኤርትራ ዘለዉ ነዛ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ከልጉሶ ስለ ዝኸበዶ ጥራሕ ኣይኮነን ክሳብ ሕጂ ሓቂፍዎ ክኸይድ ፀኒሑ ዘሎ ን27 ዓመት እንታይ ደኣ ኤርትራ ካብ ሓደ ንላዕሊ ፀላኢ ከም ዘለዋ ነቲ ምስኡ ዘሎ ነቲ ኣብ ሕቁፉ ዘሎ ስርዓት ንዕኡ ክሳብ ዘራኽበሉ ነቶም ብደገ ኮይኖም ዘቃመቱ ንልኡላውነት ኤርትራ ኣብ ሓደጋ ከውድቁ ዝደልዩ ፀላእቲ እናቋመተ እዩ ማዕረ ንክልቲኦም ብሓንሳብ ክሕዞም ፀኒሑ ስለዚ ንሕና ከም ተቃወምቲ እቶም ደገፍቲ ከም ደገፍቲ ብህዝቢ ኤርትራ እንተደኣ ትረስ ክሕድሩ ኮይኖም ብውሕዱ እዚኣ ክገብሩ ኩሎም ኣብቶም ማዕረ ፀላእቲ ናይ ኤርትራ ዝኾኑ ባህላይ Okay. All right. Thank you, Ustaz Nasser. Already darga meliskaya حنت حطو كاب فيسبوك زمتت تي تايتبل أنا شمك تأكس عيدليني أنا قالي أنزل لوا movement من تاي شمت تقيسك حمد لكم شمنا لكم أنا جلس ل accusations زمتت بزي قدس the Tigray issue إبلاكالو is supported not only by few people but even by some Eritrean movement زلوا معلش خمسة حجي they are under the control of Tigray. They confuse us as the struggle. They confuse the struggle to justice. Any advice to those Eritrean movements زنبيلهم زلوا ناي برو Tigray خوينهم زلوا نعم سيجن حتى أرندي already عسات رأى تليفوننا لوا ساعات فرقاني لجن ربع ساعات خيدو كسب كم حجر ما ربع ساعة وخلى الله سلزي كاب عسات رقينا حلفنا أقام ودعنا يو دكتور إبراهيم سراج حنت حطه له فيسبوك نا وحطه تخيل قاعد بيبقى كان do you have access فيسبوك هو أنا كم ببامو ناصر تدعو ولا ملسي فرق أنا ملسي يعني رأي كم ببا قدم نزي عادة تملسة وناصر وين خلتي أنت تملسة لي أوكي حجي أمر بالنا يا خم ببال كم خلتي بحسب تملسة هتو نخلت يوم كبرات حدومات يعتبر أركانات ويكا أيكون نايتجارون حلماوي تجراي هاجرنتن كم أبنت زرقحو كلته أتنتن مسفحفحتن مسفناويان رأساتي تقصو السوم كأ براسيان بالزمتان بتلمتن متناتن ويجينوسايد أب تاريخ خصوصو أمو نخنقسون كجبرون نمبر نتجراي هاجراونت إلهم زي قالوسون يمسو نسوم كا كلتا سيسو حزبي كنامان ناران زهنقو اب كبسا كندي سبز قتلون دراسيون بحايلون كساب هايمانوت زقيرو ايوم كما ينزيهم يتقسوهم كساب كندي ايوم نخالق زنحقوهم كم زي لوز قصروهم سلامنتاي نزيهم كم اركانات زتقسوهم في اللاي نهايمانوتاوي طرفنتن هايمانوتن دو اير ان مسز لنا يجزي خيدي بالله I don't know تتردي كاياتا يا تردي الله وربا والله يا تا قدامتي انتي تمخرومه تبلنتن ايرتان ودبات I think افتيا قدمي لتزاري يعني انتي تبال مسلالو امونغو امنن چاون زللو فللي طعم طرح يزبال مسلالو چاو ننفسخا ختبل چاو طعم انت زيلو امني خاز بال زربا مالتي حجي حدا إرتاو من قصاص كفون ترى خوينو وشتو خصر خلالو ابز حجوان كا the best time ابز حجوان زخونه عينت من قصاص مرغصيتاتو بنصر كرغصلو كنصلولو زغبان كاب زخونه يكون اوان كونيل كا خدقس تديخا عينها خدعمت انت ديليخا ابز حجوان من انتاي ديليت الله بفلايكا ኤርትራውነትን ንጹር ኮይኑ ስለዘሎ ነዚ በብእዋኑ ዝብገስ ኤርትራዊ ተበግሶታት ክሳብ ሕጂ ስለምንታይ ክፍሽል ከም ጸንዐ ስለምንታይ ከም ትዝድለና ሃርክ ኸይደ ጸንዐ ንጹር ኮይኑ ስለዘሎ ኣብ ሰዓት እዚ ኩሎም ኤርትራውያን መንቀሳቀሳት ታሪኻዊ ሓላፍነትን ዕድልን ኣለዎም ንጹር ዝኾነ ፖለቲካዊ መርገጺ ክወስዱ እዚኣ ወላ ሓንቲ እኽልቲያ እታ خلعتي
ንምንታይ እዮም ንኸምዚኦም ዓይነት ሰባት ንኸምዚኦም ዓይነት ከም ኣይከንስ ሒስካ ንቕድሚት ኣምፂኻ ንምምፃእ ዘድለ ገለ ዝበሃል እዩ እዚ ወላ ሓንቲ ርዱይ ተኻብቲ ሕቶ ባዕሉ ሰልፍ ኤክስፕላናቶሪ እንታይ እዩ ሓደ ነገር ንኽትገብር ኩሉ ግዜ ሓደ ኢሜጅ ክትፈጥር ኣለካ እቲ ኢሜጅ እሱ ፈጢርካ ሽዑ ንዑ ተንበድብዶ ማለት እዩ እዞም ንብሎም ዘለና ንዕኦም ከም ኣብነት ክትገልጾም ከም ኣይከናትካ ንኽትወዞም ዘይኮነሲ ሓቂ ዘረባ ከም ትፈልጦም ከማን ክትፍለጥ ኣይደሊን ኢኻ ከም ትግብኦ ምክንያቱ ብዙሕ ዘጀሃር ዘመክሕ ታሪክ ዘለዎም ኣይኮነን ምናልባት ክህበካ ዝኽእል ምስሊ ሎሚ ምስኦምሲ እቲ ስኻ ሎሚ ተካይዶ ዘለካ ቃልሲ ምስሶም ዝገበርዎ ቀደም ዝገበሩ ነበሩ ዝምድና ከምዘይብሉ ምስኡ ከምዘይመሳሰል ከማን ኢኻ ከተረጋግፅ ዝግባእካ ነቲ ህዝቢ ስለዚ ብኸምኡ ጥራሕ ክገልፃ ዝኽእል ኣነ ካብኡ ሓሊፈ ብዙሕ ክስታይ ይህቦን ናይ ሃይማኖት ክስታይ ከልዕሉ ስለዝደልዩ ገለ ንዝብል የስ ኦፍ ኮርስ ተጥዒሞም ኩሉ ነገር እዮም ዝጥቀሙ ግን እቲ ፅቡቕ እንታይ እዩ እቲ ናይ ከምኡ ግዜ ኣብ ኤርትራ ኣብቂዑ ሓሊፉ እቲ ናፅነት ዝበሃል መፅዩ ልዕላውነት ኤርትራ ተረጋጊፁ ተሪፉና ዘሎ ጉዳይ ሓርነት እዩ ኤርትራውያን ጊደፍዶ ሕጂ ናፅነት ኣምፂኦም እሞ ናፅነት እንታይ ከም ዝመስል ኣብቲ ቀዳማይ 3-4-5 ዓመት ኣስተማቒሮሞ እቲ ፖቴንሻል ናይ ኤርትራ እንታይ ምዃኑ ቀደም ብኮንሰፕት ደረጃ ዝነበረ ድሕሪ ናፅነት እንታይ ምዃኑ ኣስተማቒሮም ጣዕሙ ፈሊጦም ኣይኮነን ከይፈለጡ ከለዉ ኣብ ሰማይ ዘሎ ደበና እንከሎ ማለት እዩ ከማን ናብኡ ዘኺድ ኣይነበረን እተን ኣብ ኤርትራ ነይረን ዝበሃላ ግጭታት ናይ 40ታትን ናይ 50ታትን ሃይማኖታዊ መልክዕ ዝመስላ ዝብል ብሃይለ ስላሴ ብመንግስቲ ኢትዮጵያ ተደጊፎም ነቲ ካልእ ዓለም ኣብ ኤርትራ ኣብ መንጎ ኤርትራውያን ዘይምርድዳእ ኣሎ ናይ ሃይማኖትን ናይ ካልእን ኮንፍሊክት ኣሎ ንዝብል መልእኽቲ ኢሜጅ ንኽሰዱ ኢሎም ተዓዊቶምሉ ኣብቲ ግዜ ማለት እዩ ዝገበርዎ እዩ እዚ ግን ሳላ ክልቲኡ ህዝቢ ኣስላማዩ ክርስትያናዩ መታሕቱ ከበስኡ ኣብ ሰውራ ብደሙን ብዓፅሙን ብሰርሖ ሓድነት እታ ኤርትራ ተረጋጊፃ ንዓይ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ካብ ምቕሓር ሓሊፍካ ካብ መተዓዛዘቢ ምዃን ሓሊፉ ኣብ ባይታ ከምፅኦ ዝኽእል ነገር የሎን ጊደፍዶ ኣብ ባይታ ኣብዚ ቪርቹዋል ኣብዚ ሶሻል ሚድያ ኣብ በዓል ፌስቡክን ኣብ በዓል ትዊተርን ከማን ስዑር እዩ ክብል ዝኽእል ወዲየ ኣለኹ ዝያዳ Okay, thank you so very much. ዳርጋቱ እቲ ግዜ ተወዲኡ ሓሙሽተ ደቂቃ ተሪፋና ኣለዋ ክትብልዎ ዝደለኹም ዕድል ኣይሃብኩኹም እንተኮይነ ክትብልዎ ናይ መዛዘሚ ሓሳብ ዕድል ክበኩም ከ2 ደቂቕ 3 ደቂቕ ካብኡ ከይነዋሐ ድሕሪኡ እቲ ፕሮግራም ክዕፀዩ ፕሊዝ ብመን ክጅምር ብዶክተር እብራሂም ስራጅ በኣርክስ ብዙሓት ሎ መዓልቲ ብፌስቡክ መፅኦም ኣለዉ ብዙሓት ድማ ኮመንት ኤርትራ ንኤርትራውያን ብኤርትራውያን ንርኢ ንሰማዕ ኣለና ንሱ ጥራሕ ዘይኮነ ብዙሕ ድማ ከምኡ ምስኡ ፀርፍታት ንፅረፍ ኣለና ክሳብ ዝኣኽለና ንሱ ድማ ናይ ዓቕሊ ፅበት ክኸውን ይኽእል እዩ ናይ ገሊኦም ስለዚ ነመስግነኩም እቲ ምስታፍኩም ከማን ነመስግኖ ፖዘቲቭ ይኹን ወላ ኔጋቲቭ ስለዚ ብዛዕባ ናይ ሎም መዓልቲ ርእስቲ ክመልሰኩም السيادة الوطنية الإريترية والنخب التجراوية لعلاونة هجر إريتران إتي لهقان ناي تجارو سلازي مزازمي حسبت لكم أدلك بكم دكتور إبراهيم سراج تفضل. هاي مزازمي كنا نمنتي كلت نجار قبل. هاي. السانتا لولا ونتنا إريترا معلسي كي يحدث سلمتن كفيلنا زمسانا يوصل زخنة ጎረቤት ሃገር ዘላ ሓንቲ ኣውራጃ ዘይገድስና ኢትዮጵያ ኣውራጃ ወይ ናይ ሱዳን ኣውራጃ ስለዝደለየ ጥራይ ሉላውነትና ኤርትራ ከተፍርሶ ትኽእል እያ ኢልና ኣይንኣምንን ኤርትራ ናይ ኤርትራውያን እያ እዚኣ ብኤርትራውያን ከዓ እቲ መፍትሒ ኣኽተመፅ እዚኣ ሓንቲ እያ ካልአይቲ ዝኾነ እዚ ኣብ መንጎ ክልላዊ መንግስቲ ትግራይ ብመንጎ ፌደራላዊት ኢትዮጵያ ዝግበር ዘሎ ውግእሲ ሓንቲ መዓልቲ ጠጠው ክብል ኢኖ ጠጠው ክብል ከሎ ምክንያቱ ዝኾነ ጦርነት ኣብ መጨረሻ ኣብ ጣውላ ኮንካ ኢኻ ትፈትሖ መጨረሻ ኣለዎ ሕጂ ኣነስ ይሻቐል ወይ እዚኦም ዕሱባት
ኤርትራውያን ሕጂ 10 ዲና 20 ዝበልናዮም ሰባት ኤርትራ ንኽትውረር ንናይ ጎረቤት ኣውራጃ ሰራዊት ዝዕድሙ ኤርትራ ብሚሳይል ክትውቃዕ ኣለዋ ድብሉሲ እንተደኣ ኤርትራ እዚኦም መንግስቲ ማእከላይ መንግስቲ ኢትዮጵያን ክልላዊ መንግስቲ ትግራይሲ ኣብ ሰድያ ከይዶም ተሰማሚዖም ኣብ ሓደ መፍትሒ እንተደኣ በፂሖም እዚኦም ሲ እንታይ ምኾኑ ሕጂ ይስከፍ ኣነ ይስከፈሎም እዚኦም ሕጂ እንታይ ክኾኑ እዮም ቅድሚ 3 መዓልቲ ሲ ሓደ ሱዳኒ ዶክተር ኣብ ዩቲብ ሰምዕ ነይረ እንታይ ኢሉ ሲ ዝኾነ ዕሱብ ኢሉ ንሃገሩ ኣሕሊፉ ዝህባ እንተደኣ ኮይኑ ኩላትና ከማ ንፈልጥ ዝኾነ ዕሱብ ንሃገርካ ኣሕሊፍካ ንጎረቤት ዓዲ ንጎረቤት ኣውራጃ ተሂብካያ መጀመርያ ዝንዕቀካ መኒ እቲ ናይ ጎረቤት እቲ ዓሰበካ እሱ መጀመርያ ዝንዕቀካ ሓንቲ ንሳ ካልኣይ ባህልኻ ክብርኻ ሃይማኖትካ ዘይትኸብር ትኾንካ ኸ መጀመርያ መን ይፀልኣካ እቲ ደይ ወዲ ሃይማኖትካ ይፀልኣካ ሓንቲ ደቐ ክውስኽ ኣዘኪርክኒ ኣብ መንጎ ከኣቱ ሓንቲ ደቕ ዝያዳ ንክትብኒ ምንቲ ምዚኣ ተሓይዘ ኣጋጣሚ መፅያትኒ ሓንቲስ እንታይ ሓንቲ ዓባይ ሰበይቲ ኤርትራዊት ክዛረባ ትኮን ኣብ ሰራየ እታ ቦታ ሕጂ ኣና ይዝክራን ናስር ዝፈልጣ እንተኮይኑ ከዘክረኒ እዩ ኣብ ሓንቲ ዓዲ ሓንቲ ገዛ ነይራ ኣብ መንገዲ እያ እታ ገዛ ዋና ናይታ ገዛ ክርስቲያን ኣቦ እዮም ክርስቲያን ስድራ እዮም ግን ሓያል ክብረት ኣለዎም ኣብ ሃይማኖት ኦኬ ሕጂ ሓያል ክብረት ስለ ዘለዎም ነቲ ሃይማኖት ናቶም የኽብሩ ናይ ካልእ ሰብ ሃይማኖት ከዓ የኽብሩ ሕጂ ዝኾነ ሰብ በታ ዓዶም ክሓልፍ እንከሎ ኣብታ ዓዶም ላዝም የላግስ ምክንያቱ ደኺምካ ኣብኣ ትዕርፍ ኢኻ ኣብኣ ምስ ዕረፈ ክርስቲያን ኾነ እስላማይ ይኹን መሕፀብ እግሪ ይህብዎ ማይ እግሩ ምስ ሓፀበ ቡን ይገብሩሉ ወይ ከዓ ትብላዕ ይህብዎ ኣስላማይ እንተኮይኑ ከዓ ኣስላማይ ናይ ኤርትራ ፍሉጥ እዩ ኣስላማይ እንድሕር ኮይኑ ከዓ መጀመርያ ኣብሩቕ ይህብዎ ውዱእ ክገብረላ ክሰግደላ ኣጎዛ ከዓ ይህብዎ ንክሰግደላ ሓደ ግዜ ሓደ ኣስላማይ በታ ዓዶም ሓሊፉ በታ ዓዶም ምስ ሓለፈ ኣብኣ ክዕርፍ ኢሉ ኣስላማይ ምዃኑ ርእይዎ ኣለዉ እዚኣ ማይ መሕፀቢትካ እዚኣ ድማ ምስ ተሓፀብካ ሲ ክሰግደላ ኢሎም ብኣጎዛ ሂቦሞ ኢልዎም ክሳና ይምሶም ላላ ኣነስ ኣይሰግድን እየ ኢልዎም ኢሎሞ ኣይከብርን እየ ደይ ትብል ኢሎሞ ካብ ኣይሰግድን እየ ትብለኒ እስላማይ ኮለኻስ ኣይከብርን እየ ደይ ትብለኒ ኢሎም እንታይ የረዳእካ ይትረፍ ሃገርካ ትሸጥካ ሃይማኖትካ እኳ እንተዘየኽቢርካዮ እቲ ደይ ወዲ ሃይማኖትካ እዩ ዝኽሪ እዚኦም ክርስቲያን እንከለዉ ኮርዮም ከምኡ ይበሃልን ኢሎም ካልእ ሕጂ ንምሳሌ እዚኦም ኩሎም ኤርትራውያን ክርስቲያን ተኸፊትክያ መስቀል ደይብሉ የለን ግን ቤተክርስትያን ከይዱ ደይፈልጥ ብዙሕ እዩ ነቲ ሃይማኖት ግን ናይ ብሓቂ ዘኽብራ ስለዚ ኣብ ዓድና ይትረፍ ንሃገርካ ክትሸይድ ንሃይማኖትካ እኳ እንድሕር ዳ እቲ ደይኽቢርካያ እቲ ደይ ወዲ ሃይማኖትካ እዩ መጀመርያ ዝፀልኣካ ክብለክ ኢለ እምበኣር ሕጂ ዝኾነ እሱብ መኒ መጀመርያ ዝፀልኦ እንተደኣ ኢልክዮ እቲ ዝዓሰቦ ኢሉ ፀልኦ ኣብ መጨረሻ ገዲፍዎ ዝኸይድ ከዓ መን እዩ እቲ ዝዓሰቦ እንተኽኢሉ ቀቲልዎ እዩ ዝኸይድ እዚኣ ኢሉ እዚ ሱዳን እሲ ኣብ ኣፍጋኒስታን ርኢና እያ ኢሉ ኣብ ኣፍጋኒስታን ጣሊባን ነቲ ዓዲ ምስ ሓዝዋ እቶም ኩሎም ዕሱባት ምስ ኣሜሪካ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ንኤርፖርት ጎዮም መፅኦም ክሃድሙ ንዓዶም ሸይጦም ምስ ኣሜሪካውያን ጠጠው ኢሎም ስለ ዝነበሩ እቲ ኣየር መሊኣ ክከይድ ጀሚራ ገሊኦም ኣብቲ ኣየር ምእታው ስለ ዝኾንዎም ኣብታ መንገብገብ ናይቲ ኣየር ተሰቒሎም ተኣየር ነፊራ ካብታ መንገብገብ ወዲቖም ሞይቶም ሕጂ እታ ተገበረት ጌጋ እንድያ ግን እንታይ ኢኻ ትርዳእ ኣብዚ ከዳዕ እንድሕር ዳኣ ኮንካሲ ከምዚኣ እያ ተጓንፈካ እቲ ዝዓሰበካስ ገዲፉካ ኸይድ እስኻ ድማ እቲ ሃገርካ ተቐባልነት ስለትስን ተኣየር ናኸደት ኮላስ ኣብቲ መንገብገባ ተሰቒሎም እዚኣ ንዕቀካ in other words ንዕቀካ ማለት እዩ ኣብኣ ገዲፍዎ ምስ ከደ ኣብታ ሱዳኒ ዶክተር ኢሉ ኣብታ መንገብገብ ናታ ኣብኣ ተሰቒሎም ካብ ላዕሊ 2-3 ወዲቖም ካብቲ ኣየር ሞይቶም ናይ ዕሱብ መጨረሻ እዚ እዚኦም ኤርትራውያን ዕሱባት ንብል ዘለና ሕጂ ንሃገሮም ሓጭቆም ድብሎ ዘለዉ ከዓ ይትረፍዶ ካብ ዓይኒ ሕብረተሰብ ኤርትራ ካብ ዓይኒ ኣዲኦም እኳ ዱብ ኢሎም ክወድቅዮም ከምዛ ካብ ኣየር ናይ ኣሜሪካ ዝወደቑ ዕሱባት ኣፍጋኒስታን ምስ ኣሜሪካ ክሰርሑ ዝነበሩ ብዘይ ገለ ጥርጥር ዱብ ኢሎም ክወድቅዮም ኣብኣ እምበኣር እዚኣ ቦትኣ እንተደኣ ኮይና
نحنا إيرتراويان كما يجرنا خنرئي لنا إنا نبدل لنا حجي نحنا ولا زوم كدعتن ولا نزوم كدعتون يخونوا ضد مثالي الله انتاينا خنقبر دلنا حخلقا خيدر بخا ويكا بترغا خيدر بخا بدلكا كير الساعكا ناي أفدق محرت جن كل جزير كفوت بخونا اللو بالآني حجو زوم كدعات زقورو دلو فريتنا يلنا ستيل كنتيا ناخد عن كله معانا حليفهم يهمون عن كله جن اتبدل عند السعوديين ولا بزوم لهيك أنت قراو تقول ولا بزوم لهيك أناتنا عصوبات بدل كخير الساعة بترخد ما خير أمتك كله أفضل جم حرتكن كفوت خونا اللو بحلاء كنم بحار غريتها نبها هالون على مالتي كل جزء كفوت خونا اللو أما جرشة قداي تجراي بسلام كعرف يدليتنا تيانه تجراوت أبعدهم كيد كان بحرات أميت كان سلسة عمت أميتين بتعمل حمات زبيهم بتعمل سبا خبرت زبيهم سلازي مسيهم سلام غير كختنبر عومي سلازي اتا ربي يبوم دلو حدهم نعا ربي بارخلنا إيلهم نعا أبقى سلام غيرهم تتقموتي زحيش ناب إيرترا قوتهم تقاموتو ناب عفار كويدهم تقاموتو والحانت نقر عايت تقمو منهم سلازي انتا عزبل حتى حدهم كويدهم زحت تجارة يبلعو ازوم ناتنا حجيت أرعرع دبلو دلو عصوبات كا أما جرشة يدرف كم عين حزب إيرترا كم عين ديهم الكود كيوم دوبيلهم كود كيوم سلازي كانوا سلازو خانة عصوب كل جزء ورتتنياي قال كل تخمل لالكي أيرنا عد إنجليز متيا نتوم عصوبات ناتار مخدوسد قدم نمن سقيلاتهم أنت أير أخالب حد إنجليزاوي زحنا يوم إسرائيل يوم 3 كلبي إنجليزاوي ناي بوليس أشمون ناي بولتن ناي بوليس أخلاق كمان يكونون بعلو زعلو يوم 3 أخلاق نتوم عصوبات أفغانستان مس إنجليز بسرعة نقول نحن قريبون نتوم خالب وسيدهم بأير غيرهم حنتي نايجر أول مرة أسمعها بحكي نايجرمن أير كا أكيد نتوم عصوبات ناتا توسد طالبان حزون أفغانستان نايكن دي ميتة تاشحات مسته نعود إينا خيرات أير هريو بريسيدنت تا ناي جيرمان إذا تكبر زي جيجاي كمو كبر عينه بورني هذي تمالته أسلوب تكون كخامو يخبن دري أنا سلازي نهاجر أحليفك أي وهابن إيو أما جرشة حزب تجراي بسلام كنبر كسانة كنبرينا ندلي زعلت نجران نابلع زعلت نجران نابلعنا مرابط تخينا بسلام كنبرينا ندلي إيرتراوين أبطاوش تحدث التنادمة ناي بحكي بزارئي نحنا إن أحوات قد من استقوروبة دلو بزارئي نبلو دلنا زياد تردينا أب إيرتراخاء كانت أننا ترخيبنا عينا الولاونا ترخيبنا عينا نحارنا قد نقال سالنا كنك على سينا عدنا نحارنا أوكي نهزب إيرتران نهزب تقراين سلامن كسانة حبية Thank you دكتور إبراهيم جيزين دي حتصيرونا سوري أي تحزلي خلفت بلكا تي قند نجر بجيجا خرد عنا يخيل النتيجة نهزب تقراي ملوك كبرات علنا نهزب تقراي موجوس نعم يكون نتوم عصبات يزاربنا زلتهم عصبات دماتهم تم نحنينا بزعبانين نحنينا زارنا اتهم لهيك عن زخونو تجارو نصوم كلام عالتي ويجل عينت جبر ملص خسرح لهم اللون من ذي بزوحهم تصعروا ذلو على السوشيال ميديا نتي إرتراونت كدون شوسون إرترا جمع disintegrate كجورا فحبتن كبلوامو نتناتهم أجندة ما أنتي نقدمت كسقمو سلزي مزازة مثل لك أستاذ ناصر علي أدلك بكاي درجة ودينا هنا مثلاً حمد حط الله في فيسبوك ريخ الله أستاذ ناصر هو سيدك واتساب الله أو زي أنت أتمنى دللا هانا مثلاً ناصر أبتا مدمدمي أجيك ملسا أنت أتمنى دللا سي نزيا حتى ليت بلالا زيوم بتابعتي تقصروا سبات دليتهم سلازم تزاربوا لمن يمدو كله ده أخذ بالدليل في حسرت دينا عسرة دينا نقول لنا أم ميديا وتيوم
عصبات بلوم دلنا وين هاجروا محليفهم هزبوا محليفهم يهبون بدلنا سي اتي تزارباي تغرينياس بزيوم اي وكلنيو يا تول دلامو بزي قال ترتر نحو كيم اسرائيل 15 لينا نبلوم دلنا امبر بعابيكو نزيوم زقالسوم زلوكو اتي تغرينيا تزارباينا ايرترا يكو بعلو زقالسوم زلو صبا الله خينا اينا نبلا بي نتغرينيا تزارب ايرترا فتيو ما يكونوا منهم ايوه كلنا اوكي ثانك يو عنتو يحطوا دما تنوح ذنب كيا كاب حاونا عبد الخليفه عنيرة ثانك يو حطوا زحاتكم نقول لغاتكم حطوتات كملوا سين خلينا جيزي حاطيروا لعلو تسعات كيدنا مزازمي حسبت لك استاذ ناصر علي كمتي اديت بلني كي قمطعك اوكي كي قمطعك عمل لك ثانك يو اوكي يا صبت حتى اذا انا ذكرت نغومينا هاتي لهيكان بللنا لهيكان مالت اتوم نحنا انا نفلتلك ايخان نحنا نوصلك اليوم كما اذنوا زفتنوا موني بوحدو ناي بزحت ناشتو عشلات نقول سريقهم اب زيد الله تحتي ازيوم تحتي اقراو زغونه ነገራት ዝነጥፉ ዘለው ንዓኦም ናቶም ግብረ መልሲ ነሩቲ አርሲ ስለዚ በአልማማ ንሓደ ክፋል ናይ ህዝቢ ዝትንከፍ ኣይኮነን ንሕና ንብለለና ነቶም ዓሌታዊ አመንነት ዝተመርከሰ ፖለቲካ ንምክያድ ኣዝዩ ናብ የማናይ ጽንፊ እዚ ራይት ዊንግ ፖለቲካ ከም ዘለዎ ናይ ካል ዓለም ፖለቲካ ካብ እንግሊዝ ዲ ወላ ካብ ካል ናብ ትግርኛ እንዳተርጎሙ ኣብ ሃገርና ኣብ መንጎዚ አሕዛብ እዚ ዘይነበረ ቅድሚ ሕጂ ባዕሎም ንዕኡ ብምትርጓም ጥራሕ ንህዝቢ ከተፋንኑ ዝፍትኑ ዝኩ ንዕኦም ይትመልሲ ንሕናን ኣብ 93 ልኡላውነትና ዝተጎናጸፍና እዚ ናይ ኤርትራዊ ሃገራዊ መንነት ምስ ናይ ትግራይ ዘተሓሕዝ ወላ ሓንቲ የብሉን بصلء تግራይ ዝተመስረተ ዘይኮነስ ኤርትራ ከም ኩለንተን ካልኦት ሃገራት ኣብ ትሕቲ መግዛእቲ ከም ዝነበረት መጠን ነቲ ዝነበራ ሃገር ናይ ምዃን መሰል ተነፊግዋ ብቃልሲ ዘረጋገፀቶ ኤርትራዊ ሃገራዊ መንነት እዩ እዚ ምስ ትግራይ ዘራኽብ የብሉን ብጽልእ ትግራይ ወይ ኣብ ጽልእ ትግራይ ክድኮን ትድለ ዘላ ሃገር ያ ንዝብል ኣዝዩ ዝንቡዕ ዝኾነ ፖለቲካ ንዕኡ ንምምላስ እዩ እዚኻ ንጹር እዩ ባዕሉ ብኸምኡ ክርድኦ ዝደለየ ተደይ ኮይኑ ካብ ዝኾነ ይኹን እዋን ካባናውን መግለጽ ዘድልዮ ጉዳይ ኣይኮነን ኣብ ሰዓት እዚ ንጹር ኮይኑሎ ኣብ ሰዓት እዚ ኣዝዮም ቁጽሮም ውሑዳት ግን ከዓ ጸለውቲ ብፍላይ ከዓ ናይቲ ንብሎ ዘለና ህዝቢ ዓቕምታት ብገንዘቡን ግዜኡን እንዳ መንዝዑ ማለት እዩ ከምዛ ዓይነት ፖለቲካ ኤርትራን ትግራይን ኣብ ሓንቲ ትጥሕል ዘላ መርከብ ከም ዘለዋን መጻኢና ኤርትራ ከዓ ምስ መጻኢና ትግራይ ከም ዝተሓሓዝ ኣምሲልካ ንዓና ንኤርትራ ናብቲ ቅድሚ 91 ዝነበርናዮ ኣካል ኢትዮጵያ ወይ ከዓ ኣካል ትግራይ ዘምስል መንገዲ ንኽወስዱና ዝገብርዎ ኩሉ ዓይነት ሸርሕታት ንዑይና ንቃለሶ ንዑይና እዚ ከዓ ኣካል ናይቲ ቃልሲ እዩ ኤርትራ ኣብ 93 ልኡላውነታ ዝረኸበት ሃገር እያ ህዝቢ ትግራይ በቲ ብቃልሱ ኣብ ኢትዮጵያ ዘረጋገጾ ቅዋም መሰረት አንቀጽ 39 ኣሎ አንቀጽ 39 ብዘፍቅደሉ መንገዲ ንዕኡ ዘዋጽኦ መንገዲ ብዋጋ ናቱ ብዋጋ ህዝቢ ትግራይ ኤርትራ ወላ ብዋጋ ካልኦት ደይኮነ ብዋግኡ እንተደኣ አንቀጽ 39 ተመስሪቱ መጻኢ ክውስን ደልዩ ሙሉእ መሰልዩ ንሕና ንዘለና ግን 93 ዘራኽብ የብሉን ክልተ በበይኑ ናቱ ታሪኻዊ ኣመጣጽኣ ዘለዎ ኢና ንብል ነቶም ዝተረፈ ህዝቢ ኤርትራ ንኸምዚኦም ዓይነት ንነዊሕ ካብ ገድሊ ኣትሒዞም ክሳብ ሕጂ ከምዚሳት ዓይነት ኣዝዮም ዝንቡዓት ዝኾኑ ፖለቲካ ዕብለላ ዘየሎ ዕብለላ ድዕብለል ደየሎን ከሎ ድዕብለል እውን ደየሎን ከሎ ግን ከም ዘሎም ሲልካ ከም ዝከኣል ኣምሲልካ ብቀትሪ ግመል ክሰርቁ ፀሓይ ብርሃን ግመል ክሰርቁ ዝፍትኑ ዝኾነ ይኹን ዓይነት ገጽ ወይ ክሳይ ሃብና ማለት እዩ ኣብ ጉዳይና ክነድህብ ጉዳይ ኤርትራውያን
ንኤርትራውያን ጥራሕ ዝምልከት ብኤርትራውያን ጥራሕ ከዓ ዝፍታሕ ቅድሚ ሕጂ ጉዳይና ንኻልኦት ኣውትሶርስ ብምግባርና ሎሚ ጓል ብውሕዱ ጓል 70 ዓመት ጓል 60 ዓመት ሃገር ክትህልወና ዝግባአና ዝነበረ ስቲል ጓል 30 ዓመት እሞ ገና ከዓ ባዕልና ዘይንዕብያ ዘለና ሃገር ሒዝና ንጓዓዝ ኣለና ጠንቅና እዚ ከዓ ጉዳይና ንኸምዚኦም ዓይነት ክልተ ዓይነት መርገፂ ዘለዎም ኣብ ክልተ ክበልዑ ዝደልዩ ኣውትሶርስ ስለዝገበርና እዩ ስለዚ ካብ ሕሉፍ ተመኮርና ተማሂርና ጉዳይና ባዕልና እንተዳ ሒዝና ኣብ ሞንጎ ኤርትራውያን ዘሎ ፍልልያት ሕጂ እውን ሻሂ እንዳሰተኻ ዝፍታሕ ጉዳይ እዩ ስለዚ ከመዚያ ይሆን Okay, thank you. كبور قاشنا ناصر عمر علي كاب تكساس كبور دكتور إبراهيم سراج أحمد الدين كاب عد إنجليز بشمين بشم سنيت إريترا الوفاق الإريتري يمسكنكم نقول لكم بفيسبوك ترينا لكم درجة 300 سب أتينيرو طعم أجد درس زخونة أرستس لزخونة نايلو معلتي وخندز عينة رياكشن ويكم عينة سب تساتفنا ترخيبه مالتيو لعلاونة هجر إريترا لهيك أنا يتجارب بطعم أجد درسيو كم عينة بمدى عينة كم نريو انتاي جناتو definition تاي مالتيو لعلاونة تماهرنا لو معلت خابخاتكم قرب تحليل ويدما أناليسيس رخيبنا يمسكنكم بتعمين هي لبي مزجانا كلهم ترينا زلكم ولا نتي ريكوردد مسج دحراي تريوا دما ثانك يو خبلكم يدلي أبزاز اللهم فقري سلام سنيت مساخم يخون والسلام عليكم دحن كنيو تشاو حفتكم Thank you engineer نستبديو ستقبر حقي تاريخ جننتكي تضياخي تونت حبن لعلنتكي كل خبرتاتكي تجاهسو أسركي كتفون نقسقسو حلمهم تبنيو تسفى تغرز يوم تأمر سرحكي على خوت باليوم كم بجلفال عالكالو زينة بحري كم بجلفال عالكالو زينة بحري مالي سكت مالي تفري أي زقرم يزقرم الرينات كزقرم يزقرم أي زقرم ناكس الري زقرم أي زقرم يزقرم الرينات كزقرم يزقرم أي زقرم ناكس الري زقرم أبز حلف كيوت المات كم بروخي عافو من دات عمو كم زحالي ولكي أكلات كفلا اليوم وهدت كزرقلكي بزعمنك يوم تخحيتكي قنات قدسلي تدمكي مليسكي قنات قدسلي تدمكي مليسكي